أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتاب العلم. بۇ ئىلىمنىڭكى كىتابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى ھېلىقى بۇرۇنقى ئادەتتە، كىتاب، ئەسلى كىتاب يەنى چوڭ بىر توم. بۇرۇنقى ئادەتتە كىتاب، يەنى كىتابنىڭ ئىچىدە بىر كىتاب دەپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن باب، پەسىل دەپ قويىدىغان بىر ئادەت باركەن. ئەمدى كىتاب دەپ قويۇشى ئۇ ئايرىم بىر مەۋزۇ، مەزمۇن بولغاندىن كېيىن، ئۇنىڭكى تەھتىدە بىر قانچە نەۋئى، تۈر، ئاشۇنداق مانا مەزمۇنلارچۇ بار. مانا شۇنى ئۆز ئىچىگە ئالغاننى نېمە دەپ ئاتايدىكەن؟ كىتاب. ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە مىشكاتىل مىسابىھنىڭكى مانا بىرىنچى كىتابىدا كىتابۇل ئىمان دېگەننىڭكى ئۈستىدە توختالدۇق. ئۇنىڭكى مانا تەھتىدە بىر قانچە باب بار. بابنىڭكى ئىچىدە يەنە ئۈچ پەسىلدىنچۇ بولغانتى. مەسىلەن، بابۇل كابائىر، مەسىلەن، دېگەنلىدەك، مانا بابۇل كابائىر ۋە ئالاماتى نىپاق، بابۇل ۋەسۋەسەتى، ئۇنىڭدىن كېيىن، بابۇل ئىئتىسام بىل كىتابى ۋە سۈننەتى، بابۇل ئىمان بىل قەدرى دېگەنلىدەك ئاشۇنداق بىر قانچە مانا باب بارتى. ئۇ شۇنىڭ بىلەن كىتابۇل ئىماننىڭكى ئىچىگە كىرىدىغان نېمىتى، مەزمۇنلارتى، شۇنى كۈچلەندۈرىدىغان. ھازىر ئەمدى، ئۇ چوڭ بىر مەزمۇن تۈگەپ، مانا ئىككىنچىسى بولغان مىشكاتىل مەسابىھنىڭكى ئىككىنچى چوڭ، يەنى مەزمۇنغا ئىگە بولغان، يەنى ئىلىمنىڭ كىتابى دېگەن كىتابقا نېمە قىلدۇق؟ كەلدۇق ئەمدى. ئەمدى بۇ كىتابنى تەرتىپ بېرىشتە، مۇسەننىپ رەھمەتۇللا ئەلەيھ، يەنى ئىمام بەغۋى ھەرگىز مۇنداق قىلىپ قويغان ئىشچۇ يوق. جەزمەن باشتا كىتابۇل ئىماننى ئېلىشى زادى پۈتۈن بىزنىڭكى، مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى پۈتۈن ئەمەللىرىنىڭكى ھەممىسى مانا ئىمانغا باغلىق. ئىماننىڭ ئۈستىگە قۇرۇلىدۇ. ئۇ ئادەمنىڭكى ئىمانى مانا توغرا بولسا، ئەمىلى توغرا بولىدۇ. ئەگەر ئۇ ئىماننىڭكى ئۆزى خاتا ياكى قىڭغىر، ياكى بولمايدۇ، توغرا ئەمەس، مۇشۇنداق بولسا، يەنى ئارىلاش، قۇرئان ھەدىسنىڭ روھىغا تازا ئۇيغۇن ئەمەس. ئۇ چاغدا ئۇ ئادەمنىڭ ئەمىلى يەنە شۇنداق بولىدۇ. بۇ بىزگە نىسبەتەن ئىمان بەك مۇھىم. يەنى جانىجان، يەنى جېنىمىزدىنمۇ بەك يۇقىرى بىر نەرسە. چۈنكى بىزدىكى ئىمانىمىز بۇ دۇنيادا بەخت-سائادەت ۋە ياخشىلىققا باشلىغاندىن باشقا، ئۇ دۇنيادىمۇ شۇ بىزدىكى ئىمانىمىزغا باغلىق. ئۇ دۇنيادىمۇ، يەنى ئەبەدىل ئەبەد، مانا شۇ راھەتلىنىدىغان جەننەتكە كىرىشىمىزگە، مانا ئىمانىمىزغا باغلىق. شۇڭا بەك مۇھىم. ئەمدى بۇ يەردە ئىككىنچى كىتاب بولغان كىتابۇل ئىماننى كەلتۈرۈشى. چۈنكى ئۇ ئىمان ۋە ئۇنىڭكى تەھتىدىكى بابلارنىڭ ئىچىدىكى ئالغان مەزمۇنلارنىڭكى ھەممىسى نېمىگە باغلىق؟ ئىلىمگە باغلىق. ئۇنى بىلمىسە بىكار. مەن ئىمان ئېيتىپ قويدۇم دەپ، ئۇ ئەرەبچىگە دەپ قويغان بىلەن، ئۇنىڭكى ئىچىدىكى مانا نەرسىنى رەسمىي بىلىپ چۈشەنمىسە، ئۇ بولمايدۇ. ئۇ ئىمان نېمىنىڭ ئۈستىگە قۇرۇلىدۇ؟ ئىلىمنىڭ ئۈستىگە قۇرۇلىدۇ. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە «فاعلم أنه لا إله إلا الله» دېگەن. ئىمان ئىلىمنىڭ ئۈستىگە قۇرۇلغاندىن كېيىن، ئىماننىڭكى بىلىشنىڭكى ئۆزى ئالدى بىلەن لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللانى ھەر بىر شەخس بىلىشى كېرەك. مانا ئايەتكە ئاساسەن. مانا بىلىش كىچىك ۋاقىتتا تارتىپچۇ، تىل، كىچىك بالىنىڭكى باشتا تىل چىققاندا تارتىپ، مانا بۇنىچۇ ئۆگىتىشىمىز بۇ پەرز ئەين ھەر بىرسىگە. بۇ بەك مۇھىم، ئۇنىڭ ئالدىغا ئۆتىدىغان ھېچقانداق نەرسە يوق. چۈنكى ئۇ بالىنىڭكى ۋۇجۇدى، مانا روھىي دۇنياسى ئاپئاق بولغاندىن كېيىن، باشتا نېمە كىرگەن بولسا، مانا ئۇنىڭدىن كېيىن ئۇ بالىنىڭكى ئەھۋالى شۇنداق بولىدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ «كۇللۇ مەۋلۇدىن» دېگەن ھەدىسىگە ئاساسەن، ئۇنىڭدىن باشقا. ئانداق بولغاندىن كېيىن ئۇ بالىنىڭكى ئاشۇ قەلبىگە بىرىنچى بولۇپ، ئەمدى ئاتا، ئاپا دەپ باشقا دەپ چىقسىمۇ، مانا بىرىنچى بولۇپ ئۇ ئادەمنى، ئۇ بالىنىڭكى ۋۇجۇدىغا ئىماننى كىرگۈزۈش كېرەك. مانا ئىماننى كىرگۈزگەندىن كېيىن شۇ ئىماننى بىلدۈرۈپ، چۈشەندۈرۈپ، ئاشۇنداق ئوقۇش كېرەك. بۇ بەك نېمە ئۇ؟ ۋاجىپنىڭكى ۋاجىپى. ئەڭ مۇھىم بولغان، ئەڭ نېمە ئۇ؟ چېكىدە بولغان، ئەڭ زۆرۈر بولغان نېمە ئۇ؟ پەرز. پەرز ئەين. بۇ ئىلىمگە باغلىق. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مانا مۆمىنلارنى تەربىيەلەپ بىر قانچە ئايەتتە دەيدۇ. ھەمدە بۇ مۆمىن بولغان ئادەمنىڭ ئۆزى ئەلا بەسىرەتىن ئەنە ۋە ئەنە مەئانى. مۆمىن بولغان ئادەملەر بەسىرەتنىڭ ئۈستىگە بولىدۇ. قارىغۇلارچە تەقلىدىي. ۋە ئانداقكەن، مۇنداقكەن ئەمەس. ھەر بىر نەرسىنى دەلىل، فاكت. سىز مانىغا ئاللا بار دەيسىز، دەلىلىڭىز نېمە؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەر دەيسىز، نېمىگە ئاساسەن دەيسىز؟ قۇرئانى كەرىم، مانا ئاللانىڭ سۆزى دەيسىز، نېمە ئۈچۈن؟ زىنا قىلىش ھارام، ھارام. توغرا ھارام. نېمە ئۈچۈن ھارام؟ مانا بۇ بىر ھېكمەتنى بىلىش، بۇ پىقھىي. مانا زىنا قىلىش ھارام، ئوغرىلىق قىلىش ھارام، يالغان گەپ قىلىش ھارام، ۋەدىسىدە تۇرماسلىق ھارام دېگەندەك. مانا مۇشۇ نەرسىنى بىلىش بىر گەپ، بىلىش دېگەن يۈزەكە. ئەمدى ئۇنىڭكى تەھتىدىكى يەنە بىر تەرىپى ئۇنى چۈشىنىش بىر گەپ. مانا ئاشۇنداق چۈشىنىپ، ئاندىن كېيىن زىنانىڭ ھارام بولۇشى ما ئۈچۈن ئايەت بار، ھەدىس بار، ئۇنىڭدىن باشقا دەلىلى ئەقلى ماۋۇ دەپ، ھەر بىر نەرسىنى قۇرئانى كەرىم ئاللانىڭ سۆزى، ئىسلام دىنىمىز ھەق. يەنى ھەق دەپ بۇنداق قاراپ تۇرماي، يەنى رەسمىي ھەق ئىچىمىزدىن. نېمە ئۈچۈن؟ ئۆزىمىز تېگى-تېگىدىن تەستىق قىلىدىغان، ئۇنىڭغا ماقۇل دەيدىغان دەرىجىدە نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنىڭغا ئىشىنىشىمىز كېرەك. شۇنداق دەلىلنىڭ ئۈستىگە بولۇش كېرەك. شۇنداق بولمىغانلىقى ئۈچۈن، شۇنداق بولمىغانلىقى ئۈچۈن ھازىرقى ئەھۋالىمىز نېمە؟ ئۇ تەقلىدىي، دورىمىچىلىق. شۇنىڭ بىلەن بۇ ئىمان دېگەن ئەتىسى ئاخشىمى ئۈچ ۋاق تاماق يەيدىغاندەك، كىيىم-كېچەكتەك بىر نەرسە ئوخشايدۇ بۇ ئىسلام دىنى دەپ، بۇنى ئەمدى كۆزگە ئىلماي، ھازىرقى ئەھۋال، يەنى ئۇنىڭكى ئورنىغا باشقا بىر پىكىر ئورۇن ئېلىپ، شۇڭا مەن مۇسۇلمان دەپ بىر تەرەپتىن، يەنە بىر تەرەپتىن مۇسۇلماندارچىلىقتىن ئەسەر يوق، مۇشۇ ھالەتتىچۇ ياشاۋاتىمىز. بەزى ئىنسانلار مۇشۇنداق قىلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىلىم بەك مۇھىم. ئىلىمنى ئوقۇمىساقچۇ بولمايدۇ. ئەمدى بۇ يەردە ئىلىم نېمە؟ بىز بۇنى بىلىشىمىز كېرەك. ئىلىم دېگەن، ئەلىمە يەئلەمۇ ئىلمەن، ئالىم، مەلۇم دېگەن ئاشتاق چىقىدۇ ئەمدى. ئەلىمە نېمە قىلدى؟ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا بىلدى. بىلدى دېگەن مەنىدە. ئىلىم دېگەن بىلىش. بىلىش دېگەن نېمە؟ يەنى ئىلىم دېگەن نېمە؟ ئىلىم دېگەن ئومۇمىي تەرەپتىن ئېيتقان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر نەرسىنىڭكى، ھېلىقى تاشقىرىدىكى بىر نەرسىنىڭكى ئۆزىنى، يەنى ئۇ نەرسىنىڭكى سۈرىتىنى ئۇ ئادەمنىڭكى ئەقلىغا شۇ نەرسىنىڭكى سۈرىتى شۇنداقلا كەلگەن بولسا، ئۇ ئىلىم بولىدۇ. مەسىلەن، بىزنىڭكى ھازىر، مەسىلەن، نان دېسەك، مەسىلەن، نان دېگەندىكى كاللىمىزغا ناننىڭ دۇمبىلاق سۈرىتى شۇنداقلا كېلىدۇ، ھەر خىل شەكىلدىكى بىلسەك. بىلگەن، يەنى بۇرۇن ئۇققان، شۇ بىر قاتار كۆرگەندىن كېيىن بىر سۈرەت كاللىمىزغا كېلىپ قالىدۇ، ئورۇن ئالىدۇ. ئۇنىڭدىن كېيىنكى، ئاندىن كېيىن، ھە، نان نېمە دېسە، نان دېسە، ھە، ئۇ يەردە كۆرگىنىم شۇ دەپ ئىلىم بولىدۇ. شۇنىڭدەك، مانا بۇ ناماز، زاكات، ھەج، جىھاد، ھىجرەت ۋە ئۇنىڭدىن باشقا ھىجاب دېگەنلىدەك، تاھارەت دېگەنلىدەك ھەممىسىنى ئەگەر ئۇ ئادەم قۇلىقىدا ئاڭلاپ، كۆزىدە كۆرۈپ دېگەنلىدەك مۇشۇنداق ئۇقمىسا، باشتىن ئالا ئۇ جاھىل، قاپقاراڭغۇ. ئەمما ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ناماز دېسە، ھە، مۇنداق قىلىدىغان ئىش ئىكەن. مەسىلەن، يەھۇدىي، ناسارا، مەسىلەن، ئامېرىكا، سەئۇدى ئەرەبىستان، ھەرەم، مەككە دېسە، مەن شۇنىڭكى سۈرىتى كاللىمغا شۇنداق كەلگەنلىكى ئۆزى نېمە ئۇ؟ ئۇ ئىلىم بولىدۇ. ئەمدى بۇ ئىلىمنىڭكى ئۈستىدە، ئالىملارنىڭكى ئوتتۇرىسىدا، يەنى بۇ يەنە بولۇپمۇ، مۇشۇ مەنتىق، يەنى ئىلمىي كالامنىڭكى ئوتتۇرىسىدا ناھايىتى جىق تالاش-تارتىش بار. يەنى ئىلىم دېگەن نېمە؟ يەنى سۈرەتتە، يەنى زېھنىدە بىر ھاسىل بولغان سۈرەت دەيدۇ. بەزىلەر تەسەۋۋۇر، بەزىلەر تەستىق. مانا مەنتىقتا ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا ئىلىم ئىككى خىل بولىدۇ. بىرسى تەسەۋۋۇر، يەنە بىرى تەستىق دەيدۇ، ئانداق دەيدۇ، مۇشۇنداق ناھايىتى جىق. يەنى بىزنىڭكى ما يەردىكى ئىلىم بۇ. ئەمدى بۇ ئىلىمنىڭكى مەنىسى بۇكەن. ھازىرقى ما كىتابتا دېيىلىۋاتقان ئىلىم قايسى ئىلىم؟ بۇ يەردە ئىلىمنىڭكى ئۆزى، يەنى دىنىي ئىلىم. ھەرگىز دۇنياۋى ئىلىم ئەمەس. ئەمدى دۇنياۋى ئىلىمنىڭكى ئۆزى، ئەگەر ما دىنىمىزغا مانا مەنپەئەت قىلىدىغان، پايدا قىلىدىغان ئىلىم بولسا، مۇشۇنىڭ ئىچىدە بولىدۇ. ئەمما نېمە ئۈچۈن بىز ئۇنى دېمەيمىز؟ نېمە ئۈچۈن؟ چۈنكى دۇنياۋى ئىلىمنىڭكى ئۆزى، ئىنسانلار مۇشۇ دۇنيادا ياشاۋاتقاندىن كېيىن، شۇ ياشاش جەريانىدا تەجرىبىگە ئاساسەن، ئۇ ئىنسانلار شۇ ئىلىمنى بولمىسا بولمايدىكەن دەپ، ئۇنى بىر تەرغىب قىلىپ، ھەدىس، قۇرئاندا مانا بىر ئادەم چۈشەندۈرۈپ قىلمىسىمۇ، ئۇنى بىلىپ كېتىدۇ. ئۇنى بىلىدۇ. چۈنكى تاماق ئەتمىسە بولمايدۇ، لەغمەن، مانا ئۆي تۇتۇش، ئەر-ئايال بولۇش، مۇناسىۋەت دېگەن گەپنىڭكى ئۆزىنى، بۇ ئادەم بىر ئادەم چۈشەندۈرۈپ قويمىسىمۇ، ئۇ ئادەم ئۇ زۆرۈر. تاماق يېيىش كېرەك، كىيىم كېچىش كېرەك، ئۇنىچۇ بىلىدۇ. بۇ تەجرىبىگە ئاساسەن، خىمىيە ئىلمى، فىزىكا ئىلمى، ئاسترونومىيە ئىلمى، دېگەندەك تەبىئىي پەن، مانا ئىجتىمائىي پەن دېگەنلەرنىڭكى ھەممىسىنى بۇ ئىنسانلارنىڭكى ئەسلى ماددىي دۇنيادا ياشاۋاتقان مۇشۇ يەرگە ئەسقاتىدىغان ئىلىم بولغاندىن كېيىن، يەنە بىر تەرەپتىن ئۇ نېمە؟ ھۈنەر. پەن تېخنولوگىيە دېگەن بىر ھۈنەر ئۇ. يەنى ياغاچچى، مەسىلەن، موزدۇز، ناۋاي دېگەنلىدەك، قاسساپ دېگەنلىدەك شۇنىڭكى بىر ھۈنىرى. ھۈنىرىنى تەرەققىي، يەنى ئۇنى ياخشىلاپ، ھازىرقى زاماندا ئۇنى پەن تېخنىكىسى دەپ، ئۇنى قانداق قىلىدىغاندىن كېيىن، مەن ھەر خىل نەرسىنى ياسايدىغان، يەنى ياساش دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ بىر ھۈنەر. بۇ ھۈنەرنى ھەم تەرەققىي قىلدۇرۇۋاتقان گەپ. بۇنى ئىنسانلار قىلمىسا بولمايدۇ. ماۋۇ دىنىي ئىلىمنىڭكى ئۆزىچۇ بۇ يەردە توختىلىمىز. چۈنكى بۇ دىنىي ئىلىمنىڭكى ئۆزىدە ئوقۇمايدىغان غەپلەتتىكى ئىنسانلار ناھايىتى جىق. شۇنىڭغا قارىتا بۇ يەردىكى ئىلىمنىڭكى قانچىلىك ئەۋزەل ئىكەنلىكى، ئۇنى ئۆگىنىش، ئۆگىتىش، يەتكۈزۈشتىن ئىبارەت بولغان بۇنىڭكى پەزىلىتى ۋە ئۇنىڭكى ئالاھىدىلىكى ۋە ئۇنىڭكى مانا، ياخشىلىقىنىڭكى ئۈستىدە نېمە قىلىدۇ؟ توختىلىدۇ. ئىلىم مانا شۇ. ئىلىم قاۋۇ بىزنىڭكى دىنىي تەرەپتىن بولغان بۇ ئىلىم. ئاساسەن ئىلىمنىڭكى ئۆزى قۇرئان بىلەن ھەدىس. بۇ ئەينەن ئىلىم. ئۇنىڭ باشقىسى نېمە ئەمەس. چۈنكى قۇرئان ئاللانىڭ سۆزى. ئاللا پۈتكۈل كائىناتنى ياراتتى. ھەر ئىشىككە ۋە ئۇنى زاھىر، چوڭ، كىچىك، كۆزىمىز كۆرىدىغان، كۆرمەيدىغان ھەممىنى ئاللا نېمە قىلغان؟ ياراتقان زات. ياراتقان زاتنىڭكى ئۆزى، يەنى ۋەھىي، شۇ ئەمەلىيەتتە قانداق بولغان بولسا، ئۇنىچۇ پەيغەمبەر ئارقىلىق بىزگە يەتكۈزدى. ئانداق بولغاندىكىن بۇ نېمە؟ ئۇ ئىلىم. بۇ ئىلىم. بۇ بىر ئىلىم. ئانداق بولغاندىكىن ھەدىسى رەسۇلۇللامۇ شۇنداق. ھەدىسى رەسۇلۇللام پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھەدىسىدا، مانا ئەمەلىيەتتە قانداق بولغان بولسا توغرىسى، ھەققى، دۇرۇسى، مانا بۇ يەردە، مانا راستى، چىنلىق دېگەن ئاشۇ نەرسە قانداق بولسا، ئۇنى نېمە قىلىدۇ؟ بىزگە ئۇنى يەتكۈزىدۇ. يەنى ئىلىم ئۇنى بولمىسا ئۇنى نېمە قىلسىما، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلار ئۇنىچۇ نېمە قىلىدۇ؟ ئۇنىمۇ بىر ئوقۇپ بىر نەرسە قىلىدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى دېگەندىكى بۇمۇ بىر نېمە ئۇ؟ ئىلىم. شۇڭا ئابدۇقادىر داموللامنىڭكى مىپتاھۇل ئەدەب دېگەن كىتابىنىڭكى بېشىدا مانا ئاشۇ، شۇنداق دەيدۇ ئەمدى. ئەل ئىلمۇ ما قالە ھەددەسەنا. ئىلىم دېگەن نېمە؟ ئىلىم ما قالە ھەددەسەنادۇر. يەنى بىزگە ھەدىس بايان قىلىپ بەرگەن ھەدىس ئۆزى ئىلىم دەيمىز. ۋە ما سىۋا زالىكە ۋەسۋاسى شاياتىنى. ۋە ئۇنىڭدىن باشقىسى، ھەددەسىنا، ھەدىس ئىلمىدىن، سۈننەتتىن باشقىسى شەيتاننىڭ ۋەسۋاسىدۇر. شەيتاننىڭكى نېمىسى ئازدۇرىدىغان نەرسىدۇر. يەنى دۇنيا ئىلمى نېمە قىلىدۇ؟ ئۇ ئىنساننى ئازدۇرۇۋاتىدۇ، ئەگەر ئۇنىڭ دىققەتچۇ قىلمىسا. ئۇ ھازىر شۇ، مۇشۇ ئىلىمنى ئوقۇۋېتىپ، ھازىر دۇنيادا يۇقىرى ئورۇنلارنىڭكى ئۆزىدە قانداق قىلىۋاتىدۇ؟ ئارتىس چىقىۋاتىدۇ. ئەسلى ئىلىم ئۇ يەرگە باشلىمايدۇ، ھەقىقىي ئىلىم. قاراپ تۇرۇپ، مۇشۇ دۇنيانى، مۇشۇ نەرسىنى تەتقىق قىلىپ تۇرۇپ، مۇشۇ ئاسمان جىسىملىرى ۋە ئۇنىڭدا بار ئىنساننىڭكى بەدەن قۇرۇلۇشلىرى، ئۇنىڭدا بار باشقا جانلىق ۋە جانسىز نەرسىلەرنىڭكى ئاشۇنى تەتقىق قىلىپ ئېلىپ بارغان ئادەمنىڭكى ئۆزى شۇنى بىلىمەن دەپ، شۇنى ئوقۇۋېتىپ ئارتىس، دىنسىز بولۇپ كېتىدۇ. بۇ ئىلىم ئەمەس. بۇ ئىلىم ئەمەس. ئۇ ئىلىمنىڭ ئۇسۇلى ئۇ ئەمەس. ئۇ ئىلىم دەپ ھازىر تېخنىكا، ۋوي، بالىلىرىمنى ئوقۇتتۇم نېمە دەيدۇ، ئۇ ئىلىم ئەمەس، ئىسلام دىنىمىز ئىلىم دېمەيمىز. ئۇ زالالەت، ئۇ ئازغۇن. شۇڭا بۇ يەردە مەن ئىلىم دېگەن، يەنى دىنىي ئىلىمنى ئاساسىنى چوڭ قىلىمىز. ئەمما دۇنياۋى ئىلىمچۇ، ئەنە ئايەتتە دېگىنىمىزدەك، ئەگەر ئۇنىڭغا ۋاسىتە بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى ئوقۇماي بولمايدۇ. سىياسىي ئىلىم. سىياسىي ئىلىم قۇرئاندا بار. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى نېمىسى، تەرجىمىھالى، ئۇنىڭدىن باشقا ئەنە جىھاد توغرۇلۇق ۋە ئۇنىڭدىن باشقا كېلىشىم توغرۇلۇق ۋە كاپىرلارغا قانداق مۇئامىلە قىلىش توغرۇلۇق ھەممىسى شۇ سىياسىي ئىلىم. ۋە ھاكىم قانداق بولۇشى كېرەك، مانا پۇقرا قانداق قىلىش كېرەك دېگەن مەزمۇننىڭكى ئاساس يىلتىزى، مەزمۇنى، مانا ئەسلىسى، مانا ئۇنىڭكى نېمىدە بار؟ قۇرئانى كەرىمدە بار. مانا ئىجتىمائىي ۋە ھەممە تەرەپتىنچۇ ئۆز ئىچىگە ئالغانچۇ بار. ئۇنداق بولغاندىكىن ئىلىم ئۇ ئەمەس ئەمەس. يەنى ئەسلى بىزنىڭكى ئەسلى دىنىمىزدا، ئىسلام دىنىمىز، مانا ھاكىمىيەت بىلەن بۇ دىن ھەممىسى بىر. چەمبەرچاس بۇ يۇغۇرۇلۇپ كەتكەن. بۇنى ئېنىق بىلىشىمىز كېرەك. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە دىنىي ئالىم باشقا، ئۆلىمالار باشقا، سىياسەتنى قىلغان ئادەم باشقا، ئىقتىسادنى قىلغان ئادەم باشقا. ئۇنداق ئىش يوق، ئايرىم بىر نەرسە يوق. دىنىي ئالىم، ئۆلىمالار دېگەن بۇ ئاساسەن ھەممىسى نېمە ئۇ؟ بىر، شۇنىڭكى تەھتىدە. چۈنكى نېمە ئۈچۈن؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن ئىسلامىي بىر دۆلەت قۇردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى نېمە؟ پەيغەمبەر تۇرۇقۇن ئۆزى باش بولۇپ، قوماندان بولۇپ، ھەم رەھبەر بولۇپ، ھەم رەئىس بولۇپ، ئۆزى نېمە قىلدى؟ ئۇنى قۇردى. ئۇ يەردە دىنىي ئالىم دەپ ھېچقانداق ئارىش يوقتى. ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ زامانىدا مانا ھەممىسى ئوخشاش نېمىتى ئالىملارتى. ئۇ يەردە دىنىي ئالىم ماۋۇ، ما نېمە قىلىدۇ، مانا شۇ دىنىي ئالىمنىڭكى، ساھابىنىڭكى ئالىملىرى ئۇ چاغدا نېمە بولغان؟ ۋالىي بولغان، قوماندان بولغان، خالىد ئىبن ۋەلىد ۋە ئۇنىڭدىن باشقا مانا ساھابىلەر ۋە ئۇنىڭدىن باشقا مانا دۆلەت خەزىنىسىنى باشقۇرىدىغان ئادەم بولغان. ۋە شۇنىڭ ھەممىسى ئاشتاقتى. بۇ يەردە ئۇ دىننى ئايرىۋېتىپ، دىنىي ئالىم باشقا، ھاكىمىيەت تۇتقان باشقا، ئۇنداق ئەمەس. ئەسلى ئىسلام دىنىمىز بۇ. ئۇنىڭدىكى دەۋردە شۇ. ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئاشۇنداق، يەنى دىننى ئايرىۋاتىدىغان، يەنى دىنىي ئالىم پەقەتلا مۇپتى ۋە قازى بولالايدىغان، مەسچىتكە ئىمام بولالايدىغان بىر شەكىلدە ۋە ئۇنىڭدىن باشقا مانا ئالىملىرىمىز رەسمىي بىلىدىغان ئالىم بولسا ئۇنداق، ئاشۇنداق خاتا، ئاشۇنداق، كىشىلەرنىڭكى مەنسىپىگە كەلمەيدىغان ھالەت بولۇپ، ئاندىن كېيىن بۇ دىننىڭكى، يەنى سىياسىي قىسمىدا بولغان بۇ نەرسىنى، يەنى ئەھلى ئىلمىنىڭكى ئۆزى بۇ يەردىچۇ سەل قىڭغىيىپ كەتكەن. مانا ھازىرغىچە شۇ. يەنى ما يەردە تېخىمۇ ئايرىۋاتىدۇ. دىن دېگەن پەقەت مەسچىتتە، ئۆيدە، يا يىلدا بىر قاتار ھەرەمگە بېرىپ قويىدۇ، ئايدا، يىلدا بىر قاتار، يەنى ئۆمرىدە بىر قاتار ھەرەمگە ياكى ئۇ ئايدا، يىلدا روزا تۇتۇپ قويىدۇ. بۇ دىن. ئەمما ئۇنىڭكى ھاكىمىيەت مەسىلىسىگە ئارىلاشمايدۇ. بۇ تۈپتىن خاتا. بىزنىڭ ئېتىقادىمىز بۇ ئەمەس. ما ئىلىم دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئەسلى ئەھلى ئىلىم بولغان ئادەم ھەممىسىگە شۇ نېمە بولىدۇ؟ قوماندانلىق قىلىدۇ. ئىسلام ھاكىمىيەت بۇ. ئەمدى بۇ ئىلىمنىڭكى كىتابىدۇر. ئىلىم ئوقۇش، ئىلىمنىڭ ئۆزى ئەسلى قانداق، ئۇنىڭكى پەزىلىتى. زادى ئۇنى دېمىسەم ھەممە ئادەم بىلىدۇ، چۈشىنىدۇ. بۇنىڭكى زىددى نېمە؟ جەھىل. ئىلىمنىڭ زىددى جەھىل، جاھىل. بىلمەسلىك. بىلمىدى دېگەن گەپ، مەسىلەن، جىقلىرىمىز، مەسىلەن، دۇنيادا بىر دۆلەتنى دەپ باققىلى. مەسىلەن، جىقلىرىمىز ئۇگاندا. ئۇگاندانى ئاڭلىدۇق بىر دۆلەت. لېكىن ئۇ يەرگە بارمىدۇق. ھەممىمىز قاپقارا. يەنى جاھىل دېگەن شۇ. ئاللا تائالا ئەسلى مانا روھىي دۇنيادا بىر نەرسە بىلىدىغان ئىنساننى بىلىپ، ئۇنى چۈشەندۈرىدىغان، ئالاقە قىلىدىغان بىر مەخلۇق قىلىپ نېمە قىلغان، ياراتقان. ئۇ نەرسىنى ئىشلەتمەي، ئۇ نەرسە بىلىپ قاپقاراڭغۇ بولۇش، شۇ جاھىل، مانا نادان، بىلمەسلىكنىڭكى ئۆزى مۇشۇ دەرىجىگە ئاپىرىدۇ. شۇڭا جەمئىيىتىمىزنىڭ ئۆزىدە بۇ نادانلار جىق بولغاندىن كېيىن، نېمىنىڭ نېمە ئىكەنلىكىنى ئۇقمىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋوي دەپ ئۇنداق يا شەكلىي جەھەتتە، تاشقىرى جەھەتتە ئۇنداق بولسىمۇ، ئۇنى بىلىش، چۈشىنىش شۇ يوق. بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدىچۇ ئالىملىرىمىز شۇنداق، يەنى ئۇ يەردىكى، ئۇ چاغدىكى دەۋردىكى ئىنسانلارمۇ شۇنداق ھەممە نەرسىنى بىلىتتى، چۈشىنەتتى. شۇڭا شۇ چاغنىڭ ئۆزىدە خىلاپەت قۇرۇلغان دەۋرنىڭ ئۆزىدە ھازىرقى ئاتىلىۋاتقان 60-70 دۆلەتنى بىر پادىشاھ باشقۇراتتى. يەنى بىر خەلىپە. ھازىرچۇ 60-70 دۆلەتنىڭ ئۆزىنى 60-70 ئادەم، ئۇنىڭكى تەھتىدە نەچچە يۈز مىڭ، يەنى نەچچە يۈز ئادەم ئاشۇنداق بار. شۇنداقتا ئۇنىڭ ئىچىدە قالايمىقان ئۇرۇش تالاشچۇ بار. مانا بۇ ئەمدى. الفصل الأول. عن عبد الله بن عمرو رضي الله تعالى عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: بلغوا عني ولو آية، وحدثوا عن بني إسرائيل ولا حرج، ومن كذب علي متعمدا فليتبوأ مقعده من النار. رواه البخاري. بىرىنچى پەسىل. كىتابۇل ئىلىمنىڭكى بىرىنچى پەسىل بولىدۇ. مانا بۇ ئىلىمنىڭكى مەنىسىنى ئىشقىلىپ ئانچە-مۇنچە مانا بىلگەن بولدۇق. نېمە ئۈچۈن كىتابۇل ئىلمى كىتابۇل ئىماندىن كېيىن ئەكېلىدۇ؟ بۇنى بىلدۇق. چۈنكى ئىمان، دىنىي ئەھكام، مەسىلىلەرنىڭكى ھەممىسى دىنىي تەلىمات ئىلىمنىڭ ئۈستىگە قۇرۇلىدۇ. ئۇ ھېلىقى دورىمۇچىلىق، بىلمەي قارىغۇلارچە قىلىشنىڭ ئۈستىگىچۇ ئەمەس. ئەمدى كىتابۇل ئىلمىنىڭكى بىرىنچى پەسىل، ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھ دېگەندەك، سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىمنىڭكى ھەدىسلىرى كەلتۈرىمەن دېگەنتى، يەنى سىھاھ دېگەن. مانا بىرىنچى پەسىل بۇ. ئابدۇللا ئىبن ئەمر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەتكۈزۈڭلار سىلەر مەندىن ۋە ئەگەر چەندىكى بىر ئايەت بولسىمۇ. بىر ئايەت بولسىمۇ نېمە قىلىڭلار؟ يەتكۈزۈڭلار، دېدى. ئانداق بولغاندىكىن بۇ يەردىكى ئىلىمنىڭكى ئاساسى نېمە دېدۇق؟ يەنى ۋەھىي، يەنى قۇرئان بىلەن ھەدىس. ئەمدى بۇ يەردە، شۇ ھەدىسنىڭكى ئۆزى ئىلىم. مانا مۇشۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دەيدۇ؟ ئۇنى ئاشۇ، ھەدىسنىڭكى ئىلىم بولغاندىكىن ئۇنىچۇ يەتكۈزۈڭلار. ۋە سۆزلەپ بېرىڭلار بەنى ئىسرائىلدىن ئۇنىدا ھېچقانداق بىر سىقىلىشچۇ يوق، يەنى گۇناھ يوق. بىر ئادەمكى يالغان گەپ قىلسا، ئۇ ئادەم ماڭا قەستەن پەرز لازىمكى مېنى ئورۇن تۇتسۇن، ئۇ ئادەم ئۆزىنىڭكى تۇرىدىغان جايىنى دوزاختىن ئورۇن تۇتسۇن، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەتچۇ قىلدى. ئەمدى بەللىغۇ دېگەن گەپنى بىلىمىز. بەللەغە يۇبەللىغۇ تەبلىغ، يەنى يەتكۈزدى. بىر نەرسىنىڭكى ئۆزى باشتىن ئاخىرىغىچىلىك تېگى-تېگىگە ئاپىرىپ، ئاشۇنداق يەتكۈزگەنلىكىنىڭكى ئۆزىنى مەن ئاشۇ ھەممىسىگە نېمە دەيدۇ ئۇنى؟ بەللەغە، يەنى بەلەغە، يەنى تەبلىغ دەيدۇ ئەمدى. ئەمدى ۋەلەۋ ئايەتەن، ۋەلەۋ كانە زالىكە ئايەتەن. ۋاۋ نېمە؟ ۋەسلىيە دەيمىز. ۋە ئەگەر چەندىكى دەپ مەنە ئېيتىمىز. بۇ يەردە ئايەتەن دېگەن نېمە ئۇ؟ ئايەتەن دېگەن گەپنىڭ ئۆزى زىبەر. بۇنىڭكى ئامىلى ئۇ يەردە نېمە ئۇ؟ مەھزۇپ. كانە. ۋەلەۋ كانە زالىكە. ۋەلەۋ كانە ئايەتەن. ۋە ئەگەر چەندىكى بولسىمۇ، شۇ يەتكۈزگەن نەرسىنىڭكى ئۆزى بىر ئايەتچىلىك نەرسە بولسىمۇ، ئۇنى بىلگەندىن كېيىن يەتكۈزۈڭلار دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ئايەت دېگەن نېمە؟ ئايەت دېگەن قۇرئانى كەرىمنىڭكى ئايىتى. بۇ ئايەتنىڭكى ئۆزىدە، يەنە بەزى ئۆلىمالار، بۇ يەردە ئايەتنىڭ ئۆزىدە، يەنى كالامى مۇپىد. يەنى ئۇ ئەگەر چەندىكى شۇ نەرسە بىر پايدا قىلغۇدەك بىر نەرسە بولسىمۇ دېگەن گەپ دەيدۇ. ۋە ھەددىسۇ ئەن بەنى ئىسرائىل دېگەن ھەددىسۇ. ھەددەسە يۇھەددىسۇ تەھدىس. يەنى ھەدىس سۆزلەپ بېرىڭلار، دەپ بېرىڭلار دېگەن گەپ. ھەرەج دېگەن گەپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ سىقىلىش ئەسلى مەنىسى. بۇ يەردە گۇناھ دېگەن مەنىدە. ئەمدى بۇ يەردە مۇتەئەممىدەن، قەستەن. ئەمدى نېمە دەيمىز ئۇنى؟ قەستەن دېگەن گەپ. تەئەممەدە يەتەئەممەدۇ مۇتەئەممىدەن ئىسىم پائىل. ئەمدى بۇ يەردە تەبەۋۋە يەتەبەۋۋەئۇ. تەبەۋۋە يەتەبەۋۋەئۇ دېگەن ئورۇن تۇتتى دېگەن مەنىدە. ئورۇن تۇتتى، دېگەن گەپ، فەليەتەبەۋۋە، دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ئەمر باغلام، لىيەزرىبنىڭكى ئورنىدا. مەقئەدەھۇ، ئۇنىڭكى نېمىسى؟ مەپئۇلى. مىنەننار جار مەجرۇر، يەتەبەۋۋەئۇغا نېمە؟ مۇتەئەللىق. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدىكى، يەتكۈزۈڭلار، ھەي مېنىڭ ساھابىلىرىم، ساھابىلىرىگە دەۋاتىدۇ. ھەم ساھابىلىرىگە تابىئىن، تابىئىي تابىئىن. مانا ئۇنىڭدىن كېيىن مۇشۇ زەنجىرسىمان مۇشۇ ھالەتكە كەلدى، ئۇنىڭدىن كېيىن بىز مانا ئۇقتۇق. ھەم مۇشۇ ئۆزىمىز، بىزگىمۇ ھازىر خىتاب قىلىۋاتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاسىتە ئارقىلىق. مەسىلەن، ئوقۇيمىز، ئاڭلايمىز دەپ قالاۋاتىمىز. مانا بۇنى بىلدۇق. بىلگەندىن كېيىن، يەتكۈزۈڭلار، ئەي ساھابىلىرىم، مەندىن ئاڭلىغان ھەدىس. مانا ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئەھكام، ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىنى مانا ما يەردە يوق كىشىلەرگە نېمە قىلىڭلار سىلەر، ئۇنى يەتكۈزۈڭلار. ئاڭلاپ قويۇپ، شۇ كېتىپ ئوقۇپ قويۇپ، بىلىپ قويۇپ، شۇ تۇرماڭلار. ۋە ئەگەر چەندىكى ئۇ نەرسىنىڭكى ئۆزى، مەن ئاڭلاپ، مەندىن ئاڭلاپ بىلگەن نەرسىنىڭكى ئۆزى بىر ئايەتچىلىك بولسۇن. يەنى بۇ يەردە ئاساسەن، يەنى بۇ يەردە بۇ ئايەتنىڭكى مەنىسى، يەنى ئالامەت دېگەن گەپ، يەنە بىرسى قۇرئاننىڭ ئايىتى. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئاساسىي مەنىسى ۋەلەۋ ھەدىسەن دېگەن گەپ. ۋە ئەگەر چەندىكى شۇ ئاڭلىغان نەرسە مەندىن نېمە ئۇ؟ ھەدىس بولسۇن. يەنى ھەدىس. يەنى ئايەتنىڭكى ئۆزىنى ھەدىس دېيىشى. چۈنكى بىر ھەدىس دېسە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ساھابىدىن تارتىپ ئاشۇ ئاخىرىغىچە بىر ھەدىس بولىدۇ. ئەمدى بۇ ئايەت دېيىشنىڭكى ئۆزى ۋە ئەگەر چەندىكى ئاشۇ ئايەتچىلىك دېگەن گەپنىڭ ئۆزى ئاشۇ بىر ھەدىسى ئۆزى بولمىسىمۇ، ئۇنىڭكى يېرىمى يا ئۈچتىن بىرىنى بىلسەڭلارمۇ، شۇنى تارتىپ نېمە قىلىڭلار، ئۇنى يەتكۈزۈڭلار دېگەن گەپ ئەمدى. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن ھەدىس بولغان بولسا قۇرئانى كەرىمنى دېمەيدۇ دېسە، چۈنكى قۇرئانى كەرىمنى مۇسۇلمانلار ھەممىسى ياخشى كۆرىدۇ. مانا ئوقۇساق ئىبادەت، ئاڭلىساق ئىبادەت، ئۆگەتسەك، ئۆگەنسەك، مانا ئۇنىڭ ئىچىدىكى ھەممىسى ئىبادەت، ھەممە ئادەم يۈزلىنىپ ئۇنى قىلىدۇ دەيدۇ. ئەمما ھەدىسكە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ، ئاشۇنداق مۇتەزىل، قۇرئانچىلاردەك ئاشۇنداق ئىنسانلار چىقىپ، ھە، قويۇڭلار، ھەدىس نېمە قىلىدۇ دەيدىغان ئەھۋاللار يۈز بېرىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنى بىلگەندىكىن بۇنىڭ ئالدىنى ئېلىپ، سىلەر مانا نېمە قىلىڭلار، مېنىڭدىن ئاڭلىغان ھەدىسنى يەتكۈزۈڭلار، بۇ بىر ئىلىم، دەپ مۇشتاقچۇ دېدى دەيدۇ. ئەمدى بۇ يەردە يەنە يەتكۈزۈڭلار دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇ سەنەد مەنىسىمۇ چىقىدۇ دەيدۇ. چۈنكى، يەنى بىر نەرسىنى يەتكۈزدى، يەنى باشتىن ئاخىرىغىچە دېگەن گەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مانا ساھابىدىن، ئۇنىڭدىن كېيىن ئىمام بۇخارىي، ئۇنىڭدىن كېيىن ئىمام مۇسلىم، ئىمام تۇرمىزى، ئەبۇ داۋۇد، نەسەئىي، رەزىن، تاھاۋى، مانا ئىبن ماجە دېگەن مۇشۇ ئالىمنىڭ ئارىلىقىدا مۇشۇ سىلسىلە بار. يەنى مۇشۇنداق بىر-بىرلەپ يەتكۈز. يەنى ساھابە تابىئىنغا، تابىئىن تەبىئىي تابىئىنغا، تەبىئىي تابىئىن بولسا ئۆزىنىڭكى ھېلىقى شاگىرتلىرىغا، شاگىرتلار بولسا ئاندىن كېيىن ئىمام بۇخارىيغا تۇتاشسا ياكى ئىمام مۇسلىم ياكى رەزىنغا، تاھاۋىغا تۇتاشسا، مۇشۇنداق نېمە قىلسۇن؟ ئاشۇنداق زەررە-زەررە يەتكۈزسۇن دەپ، مەن مۇشۇنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىز ما يەردە بۇنىڭغا ئاساسەن مانا ئاڭلىدۇق. ئاڭلىغاندىن كېيىن بىزنىڭ گەدىنىمىزگە مۇشۇ بىلگەن نەرسىنى جەزمەن ئەتراپقا يېزىش، دېيىش، ئۆگىتىش ئارقىلىق، مانا ئەمەلىيىتىمىزدە ئىسپاتلاش ئارقىلىق يەتكۈزۈش بىزنىڭ گەدىنىمىزگە پەرز. پەرز ئىللاكى ناماز ئەمەس. بەللىغۇ نېمە؟ ئەمر. كىمگە دەۋاتىدۇ بۇنى؟ ئەمدى ھەدىس بايان قىلىڭلار. بەنى ئىسرائىلدىن. ئەمدى يۇقىرىقى ھەدىسنىڭكى، يەنى ئوقۇدۇق، شۇ ھەدىسلەرنىڭ ئۆزىدە بەنى ئىسرائىلدىن رىۋايەت قىلىنغان ئاشۇنداق تەۋرات بىر نەرسە بولۇپ قالسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرگە رۇخسەت بەرمىگەن. ئۇنىچۇ قىلماڭلار دېگەن. ئەمدى بۇ يەردە بۇنى نېمە ئۈچۈن رۇخسەت قىلىدۇ دېسە، يۇقىرىقى ئۇنى دېمەڭلار، ئۇ بولمايدۇ دەپ چىرايى ئۆزگىرىپ كېتىشى. ئۇنىچۇ بولمايدۇ دەپ ئاشۇنداق دېيىشنىڭكى ئۆزى، ئۇ تەۋراتنىڭكى ئەھكاملىرىنى ئۇ يەردە ئەكىپ مۇسۇلمانلارنىڭ ئىچىدە تەۋراتتا ئانداق ھۆكۈم باركەن، مانداق ھۆكۈم باركەن، ئۇنى دېسەڭ بولمايدۇ دېگەن گەپ. ئەمدى نېمىشقا؟ چۈنكى تەۋرات، ئىنجىل چۈشكەندىن كېيىن تەۋراتنىڭ ئەھكاملىرى ھەممىسى ئەمەلدىن قالدى، مەنسۇخ. ئۇنىڭغا ئەمەل قىلسا بولمايدۇ. ئەمدى ئىنجىلدىن كېيىن قۇرئانى كەرىم چۈشتى. قۇرئانى كەرىم چۈشكەندىن كېيىن، قۇرئانى كەرىمنىڭ ئالدىدىكى پۈتۈنلەي كىتابنىڭكى ھەممىسى بار بولسىمۇ، لېكىن ئۇنىڭ ئىچىدىكى ئەھكامغا ئەمەل قىلىش ئەمەلدىن قالدى. ئۇنى ئەمەل قىلسىڭىز بولمايدۇ، خاتا. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاش بولۇپ قالامدىكى دەپ ئۇنىچۇ توسقان. ئەمدى بۇ يەردە رۇخسەت بېرىشنىڭكى ئۆزى بەنى ئىسرائىلنىڭكى دەۋرىدە ئۆتكەن ئاشۇنداق ئىبرەتلىك، شۇنداق قىسسىلەر، ھېكايىلەر، شۇنداق مەسەللەر بار. سىلەر ئۇنى ئىنساننىڭ قەلبىنى نېمە قىلىدۇ؟ ئۇنى يۇمشىتىدۇ، ئەخلاقىنى تۈزەيدۇ. مانا مۇشۇنداق نەرسە بولسا، سىلەر ئۇنىچۇ دېسەڭلىچۇ بولۇپ بېرىدۇ، بولىدۇ دەيدۇ. بۇنىڭ ھېچقانداق سىقىلىش يوق دىنىمىزدا. يەنى بولمايدۇ دەپ بۇ يەھۇدىي ناسارانىڭكى دېمەيمىز دەيدۇ. ئەمما بۇ ھېكايە، بۇ قىسسە، بۇ تارىخىي ئەھۋال، بۇ ئۆزىنىڭكى، ئاشۇ نەرسىنىڭ ئۆزى رەسمىي توغرا بولۇشى كېرەك. ئىپتىرا پەيغەمبەرلەرگە، مانا بۆھتان چاپلايدىغان، مەسىلەن، داۋۇت ئەلەيھىسسالام بىلىمى دەپ، مەريەم ئەلەيھىسسالام زانىي دەپ، ئۇنداق قىلسا ئۇنى دەپ بەرسەك بولمايدۇ، ئۇ خاتا، ئىسرائىلىيات دەپ ئاتىلىدۇ تەپسىرىدە. بۇ، ئۇ نېمە، ئۇ خاتا. مانا، ئاشۇنداق بولغاندىكىن شۇ بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئاشۇ ھېكايىنى ئاشۇنداق كىرىپ كەتكەن، ئەكىرىۋاتقان تەپسىرنىڭ ئىچىدىمۇ ئاشۇنداق تەپسىرلەر بار. بۇ ئىسرائىلىيات دەيدۇ، بۇنىڭ ھېچقانداق ئەسلى يوق. ئۇنى دېمەيمىز. ئەمما ئېتىقادىمىز ھېچقانداق چاتاق يوق. ئېتىقاد تەرەپتىن تەسىر قىلمايدىغان، ئەخلاقىمىزنى بۇزمايدىغان، ئەمما بىزگە ئىبرەتلىك بولۇپ، مۇنداق بولغان بولسا، ئۇنىغىچۇ دېسەكچۇ بولىدۇ. مەسىلەن، ئىسرائىلدىن باشقا خىرىستىيان، ئۇنىڭدىن باشقا، باشقا مىللەتلەرنىڭكى ھېكايىسىنى دەپ بېرىپ، ھازىرقى دەۋردەك، مەسىلەن، ئۆتۈپتىكەن، ماقامتىكەن، بۇنى ئىبرەتلىك بىر شەكىلدە، مۇنداق دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدىچۇ بۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى مەندىن، ئاشۇ كىچىككىنە بىر نەرسە بولسىمۇ، يېرىم بىر نەرسە بولسىمۇ يەتكۈزۈڭلار، چوڭىغا ئەسلى كىچىككىنە بىر نەرسە بىلسەڭ يەتكۈزۈڭلار دېگەن گەپنىڭ ئۆزىدە، كىمكى ماڭا بىر يالغانچىلىق، قەستەن يالغانچىلىق قىلىپ قالىدىكەن. يەنى مەن دېمىگەن نەرسىنى پەيغەمبەر دېدى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نىسبەت بېرىپ، ئاشۇنداق ئۇ ئادەم بىلىپ تۇرۇپ قەستەن دېگىنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمىگەن بىلىپ تۇرۇپ ئاشۇنداق مانا ھەدىس بايان قىلىپ، ۋاي دېگەنتى دەپ خەقنى قىزىقتۇرىمىز ۋە ھاكازا دەپ ئاشۇنداق دېسە، مانا لازىمكى ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى تۇرىدىغان جايىنىڭكى ئۆزىنى دوزاختىن تۇتقان، دوزاخقا كىرىدۇ دەيدۇ. ما لەپزىنىڭكى ئۆزى يەتەبەۋۋە دېگەن گەپ نېمە ئۇ؟ ئىنشا. ئەمما لەپزىي ئىنشا بولغان بىلەن ئۇ مەنىسى نېمە؟ ئۇ خەبەر. يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى لازىم تۇتىدۇ. يەنى بۇنىڭدىن كېيىن ئاشۇ ئۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە كىرىدىغان جايى دوزاختىنچۇ ئورۇن تۇتىدۇ بۇ ئادەم دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام خەبەر بېرىۋاتىدۇ ئەمدى. مەنىسى نېمە ئۇ بۇنىڭكى؟ خەبەر. ئەمدى مەقئەد دېگەن نېمە؟ ئولتۇرغان بىر جايدىن بۇ يەردە مەنزىل دېگەن مەنىدە. يەنى دوزاختىن تۇرىدىغان، دوزاختىن بىر جايغا كىرىدۇ بۇ ئادەم دەيدۇ. بۇ يەردە ئۆزىنىڭكى ئورنىنى دوزاختا كىرگەن جاي بىر تۇتسۇن دېگەن ھېلىقى ئىنشا بۇيرۇق ئەمەس. يەنى بۇ يەردە شەكىل بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى مەنىسى خەبەر. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى. وعن سمرة بن جندب رضي الله تعالى عنه والمغيرة بن شعبة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من حدث عني بحديث يرى أنه كذب فهو أحد الكذابين ياكى أحد الكذابين. رواه مسلم. سەمرەت ئىبن جۇندۇب، مۇغىرەت ئىبن شۇبە رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى بۇ ئىككىيلەن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئەمدى بىر ئادەم مانا ھەدىس بايان قىلسا، ئۇ ئادەم بىر ھەدىستىكى كۆرۈلىدۇ، ئۇ ھەدىس شۇنىڭكى جەزمەن ئۇ ھەدىس يالغاندۇر. يەنى ياكى يۇرا گۇمان قىلىدۇ. گۇمان قىلىدۇ، شۇنىڭكى جەزمەن بۇ ئادەم بۇ ھەدىس يالغان دەپ گۇمان قىلىپ تۇرۇپ، گۇمان قىلغان ھەدىسنى ئۇ ئادەم يەنە ھەدىس بايان قىلىپ بەرسە ئىككىنچى ئادەملەرگە، مانا ئۇ ئادەم يالغانچىلارنىڭكى بىرسىدۇر. ياكى بولمايدۇ، ئىككى يالغانچىنىڭ بىرسىدۇر. بىرسى دەيدۇ ئەمدى. ئەمدى مانا ھەددەسە دېگەن ھەددەسە يۇھەددىسۇ چىقتى. ئەمدى يارادا يۇرا دەپ ئوقۇسام بولىدۇ، ئۇ چاغدا گۇمان قىلىنىدۇ دەپ. يارا دېگەن يەنى بىلىدۇ دېگەن مەنىدە. كەزىبۇن دەپ بۇ كەزىبۇنمۇ دەيدۇ، يەنى يالغانچىلىق، يالغان دېگەن گەپ. كىزبۇنمۇ دەپ ئاتىلىدۇ. ئەمدى ئەھەدۇل كەززابەينى دېگەن گەپ. بەزى رىۋايەتلەردە ئالىملىرىمىز بۇ يەردە كەززابەين دەپ رىۋايەت قىلىدىكەن. لېكىن كۆپ سانلىق رىۋايەتلەرنىڭكى ئۆزىدە كەززابىن، بۇ جەمئىي، تەسنىيە ئەمەس دەپ مۇنداق چۈشىنىدىكەن. ئەمدى بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يۇقىرىدا، مانا، ماڭا قەستەن يالغان گەپ قىلغان بولسا، ئۇ دوزاخقا كىرىدۇ دېدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمىگەن گەپنى ئاشۇ دېدى دەپ دېگەن بولسا، ئۇ جەزمەن دوزاخقا كىرىدۇ. ئۇنى بۆھتان چاپلىغاندىكىن. ئەمدى بۇ يەردە ئەمدى بىر ئادەم دەيدۇ، ھەدىس بايان قىلسا ئۇ ئادەم مەندىن. مەندىن ھەدىس بايان قىپتۇ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دەپتۇ. نېمە دېسە بىر ھەدىسنىكى كۆرىدۇ، بىلىدۇ ئۇ ئادەم، شۇنىڭكى ئۇ ھەدىس يالغان. يەنى ئۇ ھەدىسنىڭكى يالغانلىق ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، قارىغان ما ھەدىسنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمىگەن. بۇنى بۇ شەيخ دېۋاتىدۇ، شەيخ، ئۇ يەنى بۇ ئادەم. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېدى دېۋاتىدۇ، بۇ ئادەم ئۇقىدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمىگەنلىكىنى ئۇقىدىكەن. ئاشۇنى ئۇقۇپ تۇرۇپ، ئەمدى شەيخ دېگەندىكىن، ئەمدى مەنمۇ بىر دېۋاتاي خەققە دېگەن بولسا، مانا بۇ ئىككى كەززاپنىڭ بىرى. ما ھەدىس بايان قىلغان. شەيخى، ئۇستازى، يەنى ئاڭلىغان ھېلىقى ئادەم دەۋاتقان. ئۇ بىر كەززاپ. ما بىر نېمە ئۇ؟ كەززاپ. بۇ نېمە ئۇ؟ ئىككى دانە كەززاپنىڭ بىرى. ياكى بولمايدۇ، كەززاپلارنىڭ بىرى بۇ. ماڭا بۆھتان چاپلاپ دېمىگەن نەرسىنى مانا چاپلايدىغان كىشىلەرنىڭ نېمىسى بولىدۇ بۇ؟ يا كەززاپ بولىدۇ. ئىللاكى ئا ئادەم ئەمەس، ھا، بۇ ئادەم دەپ بەرگەندىن كېيىن توغرا دەيدىغاندۇ دەپ، بۇنى ئاپىرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمىگەن ئۇقۇپ تۇرۇپ، ياكى گۇمان قىلىپ، ئۇنداق دېسە بۇ تۈپتىن ئا ئادەم ئۈچۈن يالغانچىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن سىز ھەدىس بايان قىلىشتا كىم دېدى؟ راست ئۇ ھەدىس كىتابلىرىدا بارمۇ؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە ئۇنىڭدىن كېيىنكى كىتاب جەملەپ، سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىم دەپ كىتابقا رەسمىي شەكىلدە يېزىشنىڭكى ئالدىدا دېيىلىۋاتقان گەپ. ئەمدى ئۇنىڭدىن كېيىنچۇ؟ ئۇنىڭدىن كېيىنكى مانا قولىمىزدا مانا ھەر كىتابلار نېمە قىلدى، تەسنىپ قىلىندى ۋە ئۇنىڭدىن خۇلاسىلەندى، مانا مىشكاتتەك. مانا ھەر ھەدىس كىتابلىرى بار. مانا شۇ ھەدىس كىتابلىرىدا ئەگەر بىلسەك ياكى ئاڭلىساق ئىشەنچلىك ئادەمدىن، ئۇنىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دېيىشىمىز كېرەك. ئەمما ئۇنى ئۇقماي، ھە، بارمىكىن، مېنىڭ شۇ يادىمدا تۇرىدۇ دېگەن مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ ھەدىسنى قەتئىي دېمەسلىك كېرەك. ئەگەر ئۇنى دەپ قالساق، بىز ھەم نېمە ئۇ يالغانچى. ئانداق بولغاندىكىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن بىر ئادەم بىر گەپنى دەپتۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئا ئادەمنىڭ ئۆزى يالغان ئىكەنلىكىنى رەسمىي بىلىدىكەن. بىلىپ تۇرۇپ قىلغاننى قىلمىغان، قىلمىغاننى قىلغانلىقىنى ئۇ ئادەم بىلىدىكەن. بىلىپ تۇرۇپ ئۇ ئادەم ۋوي قىلمىغان ئىشنى قىلدى دەپ، قىلغان ئىشنى قىلمىدى دەپ، ئاشۇنداق ئىككىنچى بىر ئادەم دەپ بەرسە، ئۇمۇ كەززاپ. ئۇمۇ يالغانچى، ئەڭ ئېغىر گۇناھدا بولىدۇ. ئۇ ئادەم دەۋاتقاندىكى دەپ، بۇنداق ئىش ناھايىتى جىق. ئاشۇ ئۆزىنىڭكى تەرىپىدىكى ئىنسانلارنى مەن ئۇنى كۆپتۈرىمەن دەپ، ئۇنى داڭلايمەن دەپ، خەققە ئۇقتۇرىمەن دەپ، ئۇ ئادەم قىلمىغان ئىشنى، ئۇ ئۇ ئادەم ئەتمىگەن ئىشنى، دېمىگەن سۆزنى ئاپىرىپ، ئاشۇنداق، ۋاي مۇنداق دېدى دەپ ئاشۇنداق دەيدىغان ئاشۇ ئىنسانلار بار، روھىي تەرەپتىن بۇزۇق. مانا بۇ ئىنسانلارنىڭ ئۆزى جەمئىيىتىمىزنى ۋەيران قىلىۋاتقان گەپ ھازىر. وعن معاوية رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من يرد الله به خيرا يفقهه في الدين. وإنما أنا قاسم والله يعطي. متفق عليه. مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ مۇئاۋىيە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەم ئىرادە قىلسا، ئاللا شۇ ئادەمگە بىر ياخشىلىقنى ئاللا ئىرادە قىلسا. مانا چۈشىنىدىغان ئالىم قىلىدۇ، ئاللا شۇ كىشىنى دىندا، دىنىي ئەھكامدا، دىنىي تەلىماتلاردا چۈشىنىدىغان، بىلىش بىر گەپ، چۈشىنىش بىر گەپ. چۈشىنەلەيدىغان، ئۇنىڭكى تەھتىدىكى، مانا ئىچىدىكى نەرسە بىلەلەيدىغان ئاشتاق ئالىمچۇ قىلىدۇ دەيدۇ. ياخشىلىقنى ئىرادە قىلىپ قالسا بىر ئادەمگە. ۋە گەپ شۇ ئەمەستۇر، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن تەقسىمات قىلىپ بەرگۈچى، ئىلىمنى تەقسىم قىلىپ بۆلۈپ بەرگۈچىدۇرمەن. ئاللا تائالا نېمە قىلغۇچىدۇر؟ بەرگۈچىدۇر ئاللا تائالا، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىس مۇتتەپەقۇن ئەلەيھ. ئەمدى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان ھەدىسىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن. كىمكى ئىرادە قىلسا، ئاللا شۇ كىشىگە ياخشىلىقنى. يەنى، مەن دېگەن ئىسىم مەۋسۇل، بۇنى بىلىمىز. يۇرىد دېگەن ئەسلى يۇرىدۇ بولىدۇ، بۇ جەزم بولغاندىكىن، دال ساكىن، ساكىنغا مانا ھەرىكەت بەرسەك، زىر ھەرىكەت بەردۇق. شۇڭا يۇرىدىللاھە. ھا، بۇ نېمە؟ يۇرىدىللاھۇ پائىل. بىھى جارمەن يۇرىدۇ مۇتەئەللىق خەيرەن مەپئۇل. يەنى ياخشىلىق. ياخشىلىقنى. بۇ يەردە ئاللا تائالا بىر ئادەمگە ياخشىلىقنى ئىرادە قىلسا، بۇ ياخشىلىق قاۋۇ؟ دۇنيا ئاخىرەتنىڭ ياخشىلىقى. ئۇ ياخشىلىق قاۋۇ؟ مانا دۇنيادا ئۇ ئادەم ناھايىتى، مانا تۇرمۇش پاراۋان، ناھايىتى ياخشى، ئوبدان ئائىلىسى مۇشۇنداق ئۆتىدۇ. بەخت-سائادەت ئۆتىدۇ. ئۇ دۇنيادىچۇ، جەننەتكىچۇ كىرىدۇ. بۇ ياخشىلىق، ياخشىلىقنىڭ ئەڭ ياخشىسى مۇشۇ. مانا مۇشۇنداق قىلاي بۇ ئادەم، مۇشۇ دۇنيادا مۇشۇنداق ئوبدان ياشىسۇن، ياخشى ياشىسۇن، ئوبدان قىلسۇن، ئېزىپ كەتمىسۇن دەپ ئاشتاق قىلغان بولسا، ھەم ئۇ دۇنيادىمۇ بۇ ئادەمنىڭكى ئەسلى نېمىسى جەننەتكە يارايدىكەن دەپ ئاللانىڭكى ئۆزى بۇنى رەھمىتى بىلەن جەننەتكە ئەكىرىپ، شۇ يەردە ياشىسۇن دەپ ئاش ئاللا ئۇنى ئىرادە قىلسا، ئۇ ئادەمنى قانداق قىلىدۇ؟ ئۇ ئاللا شۇ كىشىنى ما دىندا چۈشىنەلەيدىغان، دىننىڭ ئەھكامىنى چۈشىنەلەيدىغان، سىر ئەھكامنى بىلەلەيدىغان، مانا مۇشۇنداق كىشىچۇ قىلىدۇ. بۇنىڭ بىلەن ئۇ ئادەم سىر ئەھكامنى، تەلىماتنىڭكى ھۆكۈملىرىنى، ئۇنى چۈشىنىپ، بىلىپ، ئۇقۇپ، تېگى-تېگىدىن قىلسا دېگەندەك، ئۇ ئادەم زادى ما دۇنيادىمۇ ھېچقانداق ئېزىپ كەتمەيدۇ، جاپا-مۇشەققەتتە قالمايدۇ. خارلىقتا قالمايدۇ. ئەمما ئۇ دۇنياغا بارغان ۋاقىتتا ئۆزىمۇ ئۇنداقچۇ بولمايدۇ. ما يەردە ئەمدى پەققەھە يۇپەققىھۇ دېگەن، مانا چۈشىنىدىغان ئالىم قىلىدۇ دېگەن گەپ. بۇ ئەلىمە يەئلەمۇ دېگەن بىلدى دېگەن گەپ. بۇ بىلىشنىڭكى ئۆزى يۈزەكى مۇنداق بىلىپ قويسىمۇ بولىدۇ، سۆرەت شۇنداقلا كەلسە بولدى. بۇ ئالىم. يەنى ئالىم دېگەن گەپ شۇنداق بىلدى دېگەن گەپ. بۇ يەردە شۇ ئالىمدىن ئۆتە يەنە بىر سىنىپ، يەنە بىر كىشىلەر بار. ئۇ نېمە؟ فەقىھ، مۇجتەھىد. دىننىڭ ئەھكامىنى چۈشىنەلەيدىغان ئالىم. مانا بۇ يوق. بىزنىڭكى نېمىمىزدە بولسىمۇ ئاز. شۇڭا بۇ ئالىملار جىق. ھەدىس ئانداق دەپتۇ، قۇرئان مانداق دەپتۇ، زاھىرىغا قاراپ ئەمەل ئېتىۋېرىپ، شۇڭا ئۇنى ئۇقماي، ئاندىن كېيىن ئۆزى كەلگۈچە مەن ئالىم بولۇپ كەتتىم دەپ پەتىۋا بېرىپ، شۇنىڭ بىلەن ۋەيران قىلىۋاتقان گەپ. ئەمما ئۇنىڭكى سىر ئەھكامىنى بىلىدىغان، يەنى كىچىككىنە بىر گەپنىڭ ئۆزىدىن بىر قونچە گەپ چىقىرالىپ، ئۇنى تېگىدىكى مەزمۇننى كۆرمەيدىغان، كۆز كۆرمەيدىغان بىر مەنە بار ئۇنىڭ ئىچىدە. مانا مۇشۇنى بىلالايدىغان ئىش دېگەن ئاجايىپ يۇقىرى. مەسىلەن، ئۇنىڭدا مانا ھۆججەتۇللا بالىغە دەپ بىر كىتاب بار. بۇ ھېلىقى ھىندىستانلىق، ئابدۇرېھىم دەھلىۋى دېگەن ئادەمنىڭكى يازغان كىتابى. مانا مۇشۇ كىتابنى ئوقۇساق، مانا دىننىڭكى سىر ئەھكامىنى ئاجايىپ ئوبدان چۈشىنىمىز. ئاجايىپ بىر مۇھىم بىر كىتاب. ئۇنىڭدىن باشقا ئىمام شاتىبىنىڭكى مۇۋاپىقات دېگەن كىتابى بار. ئۇنىڭدىن باشقا مۇشۇ ھەدىس كىتابلارنىڭكى شەرھلىرى بار. شۇ شەرھلىرى ئەنە بىر گەپنى دەيدۇ، شۇ دەپ بىر مۇنچە مەنە چىقىرىۋاتىدۇ، شەرھ چىقىرىۋاتىدۇ. مانا مۇنداق ئالىم بولىدۇ دەيدۇ، مۇنداق بولساق ئاندىن كېيىن بىزگە ياخشىلىق بولغان بولىدۇ. بولمىسىچۇ خاپىلىق. خاپىلىق قىلىپ ۋەيران قىلىۋاتىدۇ جەمئىيەتنى مۇشۇنداق. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ئادەملەرگە ئاللا ياخشىنى ئىرادە قىلماپتىمۇ؟ بەلكىم قىلغاندۇ. ھە، مۇسۇلمان بوپتۇ، بۇ ياخشىنى ئىرادە قىلغانلىق. لېكىن فەقىھ بولۇش بىر گەپ ئەمدى. بۇ يەردە ئەمدى فەقۇھە يەپقۇھۇ، يەپقەھۇ، پەقۇھە يەپقۇھۇ، فىقھ دەيدۇ، چۈشەندى دېگەن مەنىدە. ئەمدى ئۇ يەردە پەقىھە يەپقەھۇ، پەئىلە يەپئەلۇ بابىدىن كەلسە، ئەلىمە يەئلەمۇدەك بىلدى دېگەن مەنىدە فىقھ دېگەنگە ئىككى گەپ ئىشلىتىلىدۇ. ئەمدى يەنە بىرسىدە فىقھى دەپ كەلسە، ئۆرپ-ئادەتتە دىنىي ئەھكامنى، يەنى قۇرئان ھەدىستىن ئومۇمىي تەرەپتىن بۇنىڭ دەلىللىرىنى ئاشۇ قۇرئان ھەدىستىن ئېلىپ، شۇ ئارقىلىق جۈزئىي ئەھكام، تەپسىلىي دېگەن گەپنى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ پىقھىي ئەھكام دەيمىز. بۇ يەردە ئۇنى نېمە قىلماقچى ئەمەس. يەنى بۇ يەردە چۈشەنچە. ئالدى بىلەن چۈشەنچە بولۇشى كېرەك. چۈشەنمىسە بولمايدۇ، بىلىش بىر گەپ، چۈشىنىش بىر گەپ. چۈشىنىش يوق. چۈشىنىدىغان نەرسە ئەقىلنى رەسمىي ئىشلىتىپ، بۇ ئادەم تەپەككۇر قىلىپ، تەپەككۇر قىلىشقا ئەقىلنى داۋاملىق ھەرىكەت قىلىندۇرۇۋەرسە، ئۇ ئادەم ئۇنى شۇ بىلالايدۇ. ئەمدى مەن ئاللا تائالا مۇشۇ بىر ئادەم ياخشىلىقنى ئىرادە قىلسا، مۇشۇ دىندا فەقىھ، دىننىڭ ئەھكاملىرىنى، مەن ئىمان دېگەن نېمە، ئىسلام دېگەن نېمە، ناماز دېگەن نېمە، ئۇنى بىلىش بىر گەپ. ما چۈشىنەلەيدىغان قىلىدۇ. مانا ئۇنى ئاللا ئاشتاقچۇ قىلىدۇ. ئەمدى مەن شۇنى مەن نېمە قىلىمەن، ئۇنى يەتكۈزىمەن. مېنىڭكى نېمەم ئۇ ئىلىم. ھەممىسى ھەدىس. ئانداق بولغاندىكىن مەن تەقسىم قىلىپ بەرگۈچى تۇرىمەن. ئاشۇ ئاللا تائالا بەرگەن ۋەھىيدىن ئىبارەت بولغان مۇشۇنداق ياخشىلىق ۋە نېمىنى مەن ھەممەڭلار مۇشۇنداق ئاڭلايسىلەر. بۇنى مەن ئادىل ھالەتتە مۇشۇنداق ئانى ئارىۋېتىپ، ما بەك بىلسۇن، ما بوش بىلسۇن دېمەيمەن. مەن ئوخشاش تەقسىم قىلىپ بېرىمەن. مېنىڭ ۋەزىپەم مۇشۇ. شۇڭا ساھابىلەرنىڭكى ئىچىدە ھەممىسى فەقىھ بولغىنىچۇ يوق. ئىبنى مەسئۇد، ئابدۇللا ئىبن ئابباس، ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان رەزىياللاھۇ، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدەك بۇ فەقىھ. ساھابىلەرنىڭ ئىچىدە ئاشتاقچۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە شۇ بىر سورۇندا ھەممىسىگە دەيتتى بىر گەپنى. دېگەندىكىن بەزى ساھابىلەر بارتى، ئۇنىڭدا شۇ ھەدىسنىڭ زاھىرى بىلىتى، زاھىرىنى ئەمەل قىلىپ كېتىتتى. شۇ دەپ. يەنە بەزى ساھابە بارتى، ئۇ گەپنىڭكى زاھىر ماۋۇ ئىچى تەرەپتىن مۇنداق دەپ چۈشۈرۈپ مۇنداق. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدەك. مانا مۇشۇنداق قىلىدىغان نېمىلەر ساھابە بارتى. يەنى بولۇمىچۇ، مانا مۇشۇ. لېكىن ئاللا تائالا بەردىكى، ئاللا تائالا شۇ مەن تەقسىمات قىلىپ بەرگەن ئىلىمنى سىلەر ئالدىڭلار، ئاڭلاپ قولۇڭلاردىن. ئۇنىڭدىن كېيىن ئاللا ئۇنى چۈشىنە، قانچىلىك چۈشىنىدۇ، زاھىرىنىمۇ، ئانىمۇ، مانىمۇ، ئاللا ئۆزى نېمە قىلىدۇ، ئۇنىڭغا بېرىدۇ. ئۇنىڭ نەرسە ئاللاغا مۇپەۋۋەز. دېدى، دەيدۇ. مۇپەۋۋەز. زادى ئاللانىڭكى مانا مۇتى دەيدىغان سۈپىتى بار. سۈپىتى بولغاندىن كېيىن بىر ئادەمنىڭ بەكرەك چۈشىنىدىغان بولۇشى، بىر ئادەم زاھىرىنى بىلىشى، بىر ئادەمنىڭ بىر نېمە قىلىشى دېگەنلىدەك ھەممە نەرسە پۈتكۈل كائىناتتىكى مەۋجۇداتتىكى نەرسە ئىلىم بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئاللا تائالا ئۇنى قانداق قىلىشتا ئاندىن كېيىن ئاللا نېمە قىلىدۇ؟ ھەم ئەقىللىق بولۇش، سەل چۈشىنىدىغان بولۇش، بىلىدىغان بولۇش، تەپەككۇر قىلىدىغان بولۇش، ئويلايدىغان بولۇش، خىيال قىلىدىغان بولۇش، تەسەۋۋۇر قىلىدىغان بولۇش دېگەنلىدەك، مانا مۇشۇ نەرسىنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ ئاللانىڭكى بىر ئىنسانغا بېرىدىغان نېمىسى؟ لۇتپى، مەرھەمىتى. شۇڭا، يۇقىرىقى ھەدىستىمۇ دەپ ئوقۇلدى، يەنى بىر ئادەمنىڭكى ئەقىللىق ۋە دۆت بولۇشىمۇ قەدەردىن دەپ. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسنىڭكى ھەممىسىنى مانا ھازىر نەچچە ئادەم، ئوقۇغان ئادەملەر، ئاڭلاۋاتىدۇ. ھەم ئوقۇماي مەن بىر تىڭشاي دېگەن ئادەملەر ئاڭلاۋاتىدۇ. بۇنىڭ ئۈچۈن ئاڭلاپ ئوخشاش بار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى، يەنى تەقسىمات شۇ. ئەمما ئۇنىڭ ئاڭلاپ ئوقۇغان ئادەم ئىچىدە نەچچىسى ناھايىتى چۈشىنىدىغان، ئۇنىڭكى نېمىسى، نېمە دەيدىغان مۇنداق ئادەملەر يەنە ئېگىز پەس بولىدۇ. بەزىلەر مۇشتاق كېتىدۇ، ھە، مۇشتاق ئىكەن دەپ، بەزىلەر چۈشىنىدۇ، ئاڭلايدۇ، تەپەككۇر قىلىپ مۇنداق قىلىدۇ. بۇنى ئاللا بېرىدۇ، بېرىدۇ دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەدىستە بولغان ئىلىمنىڭكى ئۆزىنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە، نېمە ئۈچۈن ھەممىمىز ئوخشاش بولمايمىز دېسەكچۇ بولمايدۇ. قولدىن كېلىدىغىنى مۇشۇ. دەيدۇ ئەمدى. وعن أبي هريرة رضي الله تعالى عنه، قال، قال رسول الله صلى الله عليه وسلم: الناس معدن كمعادن الذهب والفضة، خيارهم، خيارهم في الجاهلية خيارهم في الإسلام إذا فقهوا. رواه مسلم. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى، ئۇ ئەبى ھۇرەيرە دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئادەملەر كاندۇر. ئالتۇن ۋە كۈمۈشنىڭكى كانلىرىغا ئوخشاش كاندۇر، دېدى. ئۇلارنىڭكى ياخشىسى جاھىلىيەت دەۋرىدىكى ياخشىلىرى، يەنە ئۇلارنىڭكى ئىسلامدىكى ياخشىلىرى بولىدۇ. قاچانكى ئۇلار نېمە بولسا، پەقىھ، يەنى ئالىم، چۈشىنەلەيدىغان كىشىلەرچۇ بولسا، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. ئەمدى ئەنناس مەئادىن. مەئدەن دېگەن نېمە؟ كان. ئەسلى ئەدەنە يادىنى دەيدۇ، يەنى تۇرىدىغان جاي. بىر يەردە تۇرسا، ئۇنى ئەرەبچىدە ئەدەن، ئەدەنە يادىنۇ، ئەدەن دەيدۇ. ئەمدى زەھەب، پىززە، ئالتۇن بىلەن كۈمۈش، ئۇنى بىلىمىز. خىيارۇن فىل ئىسلام ئىزا فەقىھۇ، يەنى ئىزا پەقۇھۇ. يەنى ئۇلار ئالىم بولسا ياكى چۈشىنىدىغان ئالىم بولسا. مانا بۇ ئىككى خىل مەنىدە. ئەمدى بۇ يەردە كەمەئادىن زەھەب، يەنى ئىنسانلار بىر كاندۇر. ئالتۇن كۈمۈشنىڭكى كانلىرىغا ئوخشاش دېدى. بۇ كەمەئادىنى زەھەب ۋەل فىددە. مانا مەئادىنۇ دېگەندىن نېمە ئۇ؟ ئۇنىڭدىن بەدەل. يەنى مەئادىن دېگەن مەدەننىڭكى جەمئىيسى، شۇ غەيرىي مۇنسەرىپ مەئادىنۇ دەيمىز. ئەمدى بۇ يەردە ئىنسان كاندۇر دېسە بولىدىغان گەپ، دېسە گەپ تۈگەيتتى. ئەمدى بۇ يەردە قوشۇپ ئاندىن كېيىن ئالتۇن كۈمۈشنىڭكى كانلىرىغا ئوخشاش بىر كاندۇر دېگەندىن كېيىن ئاندىن نېمە بولغان بولدى بۇ؟ بەدەل بولغان بولدى. ئەمدى بۇ زاھىر مۇشۇ مەنىسى. ئەمدى نېمە دېمەكچى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئەمدى دەيدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىنسانلار بىر كاندۇر. كاننى بىلىمىز. كاندا نېمە بار؟ كاننىڭكى ئىچىدە ئالتۇن بار، كۈمۈش بار، مىس بار، تۇش بار. مانا ھەر خىل مىس بار ۋە ئۇنىڭدىن باشقا، يەنى يەر ئاستى بايلىقتىن ھازىر بىزنىڭكى ئىسمىنى ئۇقمايدىغان دەرىجىدىكى بايلىقلار بار. مانا ئاشۇ ھازىرقى پەن تېخنىكىلىرىدا ئىشلەتمىسە بولمايدىغان ھەر ئېسىل ئالتۇن، كۈمۈشتىن قىممەت باھالىق نەرسە بار. مانا يۈز نەچچە ئېلېمېنت بار دەيدۇ، 104، 106. مانا مۇشۇ نەرسىچۇ بار. بۇ نېمە؟ ئۇ كان. مانا ئىنسانلار مۇشۇ كانغا ئوخشايدۇ. يەنى ئىنسانلارنىڭ ئەسلى تەبىئىي بەدەن قۇرۇلۇشى ما زېمىنغا ئوخشايدۇ دەيدۇ. زېمىنغا. زېمىنغا ئوخشايدۇ. شۇ زېمىندىن ئاشۇنداق قىممەتلىك، نورمال، ھەر خىل نەرسە چىققاندەك، ئىنساننىڭكى بەدىنىمۇ، يەنى ۋۇجۇدىمۇ شۇنىڭغا ئوخشايدۇكى، ئۇ ئىنساننىڭكى ئىستېدادى، قابىلىيىتى، ئەسلى تەبىئىتى شۇنىڭغا ئوخشايدۇكى، ئۇلار مانا ياخشى ئەخلاق، ئوبدان ئەخلاق، مانا داڭلىنىدىغان مۇشۇنداق ئادەملەر بولىدۇ، يا ئۇنىڭدىن تۆۋەن، ئۇنىڭدىن سەل تۆۋەنرەك ناچار، مانا ئەخلاق ناچار مۇشۇنداق ئادەملەر بولىدۇ. ئىنساننىڭ ئەسلى تەبىئىتى مۇشۇنىڭغا ئوخشاش بولىدۇ. ئەسلى تەبىئىتى مۇشۇ، مۇشۇنىڭغا ئوخشايدۇ دەيدۇ ئەمدى. شۇڭا كانغا ئوخشىغاندىن كېيىن قانداق بولىدۇ؟ بەزى ئىنسانلار بەك ئەخلاقلىق، بەك ئىلمىيلىك، بەك چۈشەنچىلىك، شۇنداق ئوبدان سىلىق مۇئامىلە قىلىدۇ. بەزىلەر ئۇنىڭدىن تۆۋەن، بەزىلەر ئۇنىڭدىن تۆۋەن، بەزىلەر ئۇنىڭدىن تۆۋەن، مۇشۇنداق قىلىپ، ئاندىن كېيىن ئالتۇن، كۈمۈش، مىسقا ئوخشايدىغان ئىنسانلار بار، تۇشقا ئوخشايدىغان قاتتىق ئىنسانلار بار، تۈمۈرگە ئوخشايدىغان قاتتىق ئىنسانلار بار، روغا ئوخشايدىغان ئېگىلىپ تۇرىدىغان ئىنسانلار بار، بىر ئىشنى قىلىپ بولسا مۇستەھكەم تۇرالمايدىغان. مانا مۇشۇنداق نېمىگە قىلىدۇ؟ ئوخشايدۇ. مانا ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىس بىر ئىلىم بولدى. بىز ئىنساننىڭكى ئەسلى تەبىئىي پسىخولوگىك ئەھۋالىنى بىلىۋالدۇق. ئۇنداق بولغاندىكىن بەزى ئىنسانلارنىڭكى مانا ئۇرۇشقا، جىھاد قىلىشقا لايىق بەدىنى بار. چۈنكى ئۇ ناھايىتى نېمە ئۇ؟ چىڭ. قىلىمەن دەپ تۇرىدىغان. بەزى ئىنسانلار بار، ئۇنىڭدىن تىجارەتكە يامان. ئېلىم سېتىمغا. بەزىچۇ ئىلىم ئوقۇش ۋە ئۆگىتىش ۋە ئۇنىچۇ باشقۇرۇشقا ناھايىتى ماھىر. بەزەن ئۇقمايدۇ، باشقۇرالمايدۇ. قومانداننى يەنە ئەكىپ قويسا. بەزەنلىرىچۇ، مانا، يەنى ئاياللار، ئەرلەر دەيدۇ، ئۇنىڭكى ئەنە تەبىئىتى بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. يەنى مۇشۇنداق دەيدۇ. ئانداق بولغاندىكىن ئىنسانلارنى چۈشىنىشتە مۇشۇنداق چۈشىنىڭ، بۇ بىر ئىلىم. ئەمدى ئۇلارنىڭكى جاھىلىيەت دەۋرىدىكى ياخشىلىقى، يەنى جاھىلىيەت دەۋرىدە ئۇلار ياخشى ئىكەن. ياخشى قانداق ئىكەن؟ ئەخلاق ناھايىتى ئوبدان، سېخىي، بايۋەچچە، خەق بېرىپ تۇرىدىغان، خەقنى ناھايىتى ياخشى ئىشقا مۇشۇنداق بۇيرۇپ تۇرىدىغان، قولى ئوچۇق ئاشۇنداق بىر كىشىلەر ئىكەن. ئۇ كىشىلەرنىڭ ئۆزى يەنە ئىسلام دىنىدىمۇ يەنە ياخشى ھالەتتىچۇ بولالايدۇ. يەنى نەسبەن ئەسلى ئىستېدادى ھەم ياخشى بولغاندىكىن ئانا تەبىئىتى ياخشى بولغاندىكىن شۇ ئەخلاقلىق ناھايىتى ئوبدان ياخشى بولىدۇ. ئەمما ئىسلام دىنىغا كىرگەندىن كېيىن شۇ يەنە شەرەپ ئادەم ئاشۇمۇ ئۇلۇغ نەسەبلىك ئادەم بولىدۇ. ئۇنىڭدا يەنە بىر نەرسە قوشۇپ قويىمىزكى، ئۇلار قاچانكى پەقىھ بولسا، يەنى ئالىم بولسا دىنىمىزدا، دىنىي ئەھكامنى بىلەلەيدىغان بولۇپ، مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇنى چۈشىنەلەيدىغان بولسا، ئاندىن كېيىن بۇنى بىز نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنى ياخشى دەيمىز. جاھىلىيەت دەۋرىدە، كۇپۇر دەۋرىنىڭ ئۆزىدە، ۋاي، ما ئادەم ياخشى ئىكەن، ئىمان بولمىسىمۇ، ۋا ئوبدان ئىكەن دەپ ئۇ دېسىمۇ، لېكىن ئىسلام دىنىمىزدا دىننى بىلىدىغان ئالىم، تەقۋا بولسا، ئاندىن ياخشى بولىدۇ دەيدۇ. چۈنكى نېمە ئۈچۈن؟ ئىننە ئەكرەمەكۇم ئىندەللاھى ئەتقاكۇم. شۇنداق ئادەم ئەلەيھىسسالامغا مانا جىن، نېمىنى، پەرىشتەلەرنى مۇشۇنداق سەجدە قىلىپ ھۆرمەت قىلدۇرۇشتا ئادەم ئەلەيھىسسالامنىڭكى مانا پەرىشتە بولمىغان ئىلىمچۇ بارتى. وعلم الأسماء آدم كلها ثم عرضهم على الملائكة فقالوا أنبئوني بأسماء هؤلاء إن كنتم لا تعلمون. فأنبئوني إن كنتم دېگەن ئايەت مانا. بىزنىڭ ئىسلام دىنىمىزدا بىر ئادەمنىڭكى زادى كان ئاشۇ توغرا، شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىكى ئىلىم بولسا، ئاندىن كېيىن نېمە بولىدۇ ئۇ؟ ياخشى ئادەم بولىدۇ. بىر ئادەم بىر جاھىلكەن، جاھىل ئادەمنىڭكى ئۆزى شۇنداق ياخشى ئىكەن، ئەخلاقلىق ئىكەن، شۇنداق خەققە ئىلىمسىز. بىر نەرسىنى سەدىقە قىلىپ تۇرىدىكەن، ياخشىلىق قىلىپ تۇرىدىكەن. بۇ ياخشى. ئەمما ئۇ ياخشىنىڭ ئۆزى رەسمىي ئالىم بولۇشى كېرەك. شۇڭا مانا تۆۋەن دەرىجىدىكى مانا مۇشۇنداق ئالىم، يەنى قول ئىلكىدە يوق ئالىم بولۇپ قالغان بولسا، ئاشۇنداق قول ئىلكىدە بار، ئاشۇنداق قول، شۇنداق باي، ئاشۇنداق بولۇپ قالسا، بۇنىڭدىن ئەپزەل دەپ نېمە قىلىمىز؟ ئېتىقاد قىلىمىز. ھازىر دۇنيا باشقىچە بولۇپ كەتتى ئەمدى. وعن ابن مسعود رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا حسد إلا في اثنتين، رجل آتاه الله مالا فسلطه على هلكته في الحق، ورجل آتاه الله الحكمة فهو يقضي بها ويعلمها. متفق عليه. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئىبن مەسئۇد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق ھەسەت قىلىش. پەقەتلا ئىككى نەرسىدىچۇ، قىسىچۇ بولىدۇ ھەسەت. دەيدۇ، يەنى بۇ يەردە غىبت دېگەن مەنىدە. يەنى ئۇ قىزىقىش. ماڭا بولام، ماڭىمۇ ئاشۇنداققا ئوخشاش بولسا بولىتى دەپ ئاشۇنداق نېمە قىلىش، ئارزۇ قىلىش. پەقەت ئىككى نەرسىدە، مۆمىنگە نىسبەتەن ئىككى نەرسىدە بولىدۇ. بىرسى، بىر ئادەمكى، ئۇ ئادەمگە ئاللا بىر مالنىچۇ بەردى. يەنى باي قىلدى. باي قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن مانا مۇسەللەت قىلدى ئاللا تائالا شۇ ئادەمنى، شۇ مالنى تۈگىتىشكە، ھەقتە تۈگىتىشكە. ھەققە خەجلەپ، ھەق يەردە خەجلەشكە ئاشۇنى مۇسەللەت قىلىپ، ئاشۇنىڭغا نېمە قىلدى؟ ئاشۇنىڭغا قارىتىپ، ئاشۇنداق قىلىپ قويدى. داۋاملىق ھەق يەرگە، توغرا يەرگە ئىشلىتىدىغان ئاشۇنداق قىلدى. مانا بۇ ئادەمنى، مانا شۇ ئادەمدەك مەنمۇ بولسامكىنە دەپ ئارزۇ قىلىش شۇ بولىدۇ. ئىككىنچىسى، بىر ئادەمكى بەردى كەلتۈردى، ئۇ كىشىگە ئاللا تائالا ھېكمەتنىچۇ كەلتۈردى. ھېكمەتنى كەلتۈرگەندىكى بۇ ئادەم مانا ھۆكۈم قىلدى، شۇ ھېكمەت بىلەن نېمە قىلدى؟ ھۆكۈم قىلدى ۋە ئۆگەتتى، ئۇ ئادەم شۇ ھېكمەتنى ئۆگەتتى. مانا بۇ ئىشقا، مانا مۇشۇ ئىككى تۈرلۈك ئادەمگە مانا غىپتە قىلىپ، ئۇ ئارزۇ قىلىپ، ماڭىمۇ شۇنداق بولسا ئىكەن دەپ، ئاشۇنداق قىلسىچۇ بولىدۇ دېدى، دەيدۇ پەيغەمبەر. ئەمدى لا ھەسەت، ھەسەتنى بىلىمىز. ھەسەت دېگەن بۇ لا ھەسەدە دېگەن گەپنىڭكى ئۆزى لا ھەرپ نەپى جىنس. بۇ يەردە ھەسەت دېگەن نەرسە قەتئىي قىلىشقا بولمايدۇ ئەسلى. مانا نەپى جىنس. بۇ ھارام. چۈنكى ھەسەت دېگەن نېمە؟ كۆرەلماسلىق. كۆرەلماسلىق دېگەن نېمە؟ كۆرەلماسلىق دېگەن گەپ ئۆزىدىن ئوخشاش، ھەممە تەرەپتىن ئوخشاش بولغان بىر ئادەمنىڭكى مەلۇم بىر تەرەپتە ئۆرلەپ كېتىپتۇ. يا ئالىم بولۇپ كېتىپتۇ، يا باي بولۇپ كېتىپتۇ، يا ياخشى بولۇپ كېتىپتۇ ئەھۋالى. مانا شۇنداق بولۇپ كەتكەن بولسا، ئۇ ئادەم ياكى ئۆزى ئوخشاش ئەمەس، شۇ ئادەمنىڭكى ئۆزىدىكى قولىدىكى مال-مۈلۈك ۋە ئۇنىڭدىن باشقا ئىلىم دېگەنلىك ئاشۇنداق نەرسىنى ئۇ ئادەم، مانا ئۇ ئادەم ئاشۇ نەرسە قولىدا يوقاپ، قول پۈتۈنلەي يوقاپ كەتسە، ئۇنىڭكى ئورنىدىكى ماڭا بولغان بولسا ئىكەن، دېيىش بۇ نېمە ئۇ؟ ھەسەت. مانا بۇ ھەسەت نېمە ئۇ؟ ھارام. قەتئىي دۇرۇسچۇ ئەمەس. شەيتان مۇشۇ ھەسەتنى قىلىپ، ئاندىن كاپىر بولۇپ كەتكەن. بۇ ھەسەت، بۇ ناھايىتى، بۇ ئوت. پۈتۈن ئەمەللىرىمىز ھەممە ۋەيران قىلىۋاتىدۇ بۇ ئوت. بۇ ھەسەت ئىچىمىزگە كىرىپ قالسا، بىر ئادەم ئىچىگە كىرىپ قالسا، قەتئىي توختاتمايدۇ. ئۇ قارشى تەرەپتىكى شۇ ھەسەت قىلغان ئادەمنىڭكى پۈتۈن نەرسە ھەممىسى نېمە ئۇ؟ ئۇنىڭغا ئۇ ئادەم قارشى تۇرىدۇ، ئۇنى يوق قىلىۋېتىشكە ھەرىكەت قىلىدۇ. شۇڭا ئاشۇ يوقاپ كەتسە، ئۇنىڭ ئورنىغا مەن چىقسام دەپ. ھازىر بولۇۋاتقان ئىتتىپاقسىزلىقنىڭكى بىر سەۋەبى مۇشۇ. چىدىماس. يەنى بۇ يەردە ھەسەت قىلىش يەنە بىر نېمىدە پەقەت دۇرۇس ئەمەستى. دۇرۇس بولۇپ قالسا، مۇشۇ ئىككى نەرسە بولۇپ قالىتتى دەپ مانداق مەنە ئېيتساقمۇ بولىدۇ دەيدۇ. لېكىن بۇ يەردە يەنى بىر نەرسىنى مۇشۇ ئارزۇ ئارمان قىلىدىغان مۇئمىن بولغان، ھەقىقىي مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ئۆزى ئىككى خىل نەرسىدە ئارزۇ ئارمان قىلىپ، ۋاي ماڭىمۇ بولسا بولىتتى، مەن ماشۇنداق بولسام بولىتتى دەپ، مانا رەسمىي ھېرىسمەنلىك قىلىپ مۇشۇنداق قىلسا بۇ بولىدۇ. ئىككى نەرسىدە بولىدۇ دۇنيادا دەيدۇ. بىرسى قانۇن. يەنى بىر كىشىگە ئاللا تائالا بىر مالنى بېرىپتۇ. مانا مال، ئاللا، مال دېگەن ئاللانىڭ مۈلكى. ئۇ كىمگە بەردى؟ ئۆزىنىڭ ئىختىيارى. بۇ ئادەم ھەر ئەقىللىق ئادەم بار، ئۇ مېلى يوق، نامرات. ھەر شۇنداق تەجرىبىلىك، شۇنداق ھوشيار ئادەم بار. بۇ بىر ئادەمنىڭ ئەقلى، ئىلمىغا قاراپ ئۇ پۇل مال كەلمەيدۇ. پەقەت ئاللا ئۇ ئادەمگە سىناق تەرىقىسىدە نېمە قىلىدۇ؟ بېرىدۇ. ئەمدى شۇ ئادەمنى كۆرۈپ، بىر ئادەم ئاللا شۇنداق بايقان بولسا، ئۇنىڭدىن كېيىن شۇ باي بولغان ئادەمنىڭ ئۆزى ئۇ مالنى ھەق يەردە ئىشلىتىشكە ئىشلىتىپتۇ. شۇ يەرگە قىلىدىكەن، داۋاملىق ياخشى يەرگە قىلىدىكەن. مەن ئاشۇ نەرسىنى كۆرۈپ، بۇ ئادەم، ھە، خۇدايىم ماڭىمۇ ئاشۇنداق قىلىپ بەرگەن بولسا دەپ، مۇنداق بىر ھېرىسمەن بولۇپ، مۇنداق قىلسىچۇ بولىدۇ، بولىدۇ. دەيدۇ ئەمدى. ئەمما ئاللا بۇ ئادەمگە مال بېرىپ، ئۇنى ئۇنداق يەردە ئىشلىتىشكە بولمىسىچۇ، ئۇ چاغدا بۇ خاتا. ئۇنى بىز ئارزۇ قىلمايمىز. ھازىرچۇ، ئۇنى قىلامدۇ، قىلمامدۇ، بىر ئادەمنىڭ ئازراق پۇل، يەنى پۇل جىقكەن دەپ ئاڭلاپ قېلىپ، يا ماشىنىسى، ئۆيىنى نېمىسى قاراپ، ئاشۇ خۇدادەك باش ئۇرۇپ، ئاشۇنداق نېمە قىلىپ، ئاشتاق قىلىپ كېتىدىغان ئادەمچۇ بار ھازىر. دۆلەت، ھازىر دۇنيانىڭكى ئومۇمىي نېمىسى مەنپەئەتنىڭ ئۈستىگە قۇرۇلغان بولغاندىكىن، بۇ پۇقراغىمۇ تەسىر قىلىپ، بۇ ئۆز ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتتىمۇ پۇل بارمىكىن يوقمىكىن، قانچە پۇل باركەن دەپ ئالاقىلىشىدىغان بولۇپ كەتتى ھازىر. تەقۋا بىلەن، ئىلىم بىلەن ئىش يوق. يەنە بىرسى، ئاندىن كېيىن ئاللا تائالا بىر ئادەمگە ھېكمەت، يەنى ئىلىم، چۈشىنىدىغان، دىننىڭ ئەھكامىنى چۈشىنىدىغان، مانا قۇرئاننى، ھەدىسنى چۈشىنەلەيدىغان، مانا پىقھىي ئەھكامنى چۈشىنەلەيدىغان، مانا مۇشۇنداق بىر ئىلىم قابىلىيەتنى ئۇ ئادەمگە ئاللا بېرىپتۇ. بەرگەندىن كېيىن بۇنى قانداق قىپتۇ ئادەم؟ شۈككە تۇتۇلماي. مانا شۈككە تۇتۇش دېگىنىمىزنىڭ ئۆزىدىن، ئۆتكەنكى دەرسىمىز دېگەندەك، ئوقۇغان بالىلار ناھايىتى جىق. خىزمەت يوق. مانا بۇنىڭدا ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئۆز ئالدىغا شۇنداق بىر مەسىلە كېلىپ قالسا، ئۇنىڭغا ھۆكۈم قىپتۇ ۋە ئۇنى مانا شۈككە تۇتۇۋالماي، ئۇنى ئۆگىتىپتۇ ئىككىنچى بىر ئادەمگە. بۇنىڭ ساۋابى ناھايىتى كاتتا. بىرىنچى تۈردىكى كىشىنىڭ بەك ساۋابى كاتتا. ساۋابنى جىق ئالغاندىن كېيىن، ئادەم بىلگەندىن كېيىن، ئاللا ماڭا مۇشۇنداق بەرگەن بولسا ئىكەن دەپ ئارزۇ قىلسا، مانا مۇشۇنىڭدىچۇ بولىدۇ دەيدۇ. يەنى ئىلىم دېگەن مۇشۇنداق كاتتا نەرسە. دەيدۇ ئەمدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع عنه عمله إلا من ثلاثة، إلا من صدقة جارية أو علم ينتفع به أو ولد صالح يدعو له. رواه مسلم. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى بىر ئىنسان ئۆلسە، ئۈزۈلىدۇ، شۇ ئىنساندىن شۇ ئىنساننىڭ ئەمىلى ھەممىسى ئۈزۈلۈپ كېتىدۇ. لېكىن ئۈچ نەرسىدىن ئۈزۈلمەيدۇ. ئەمەل قىلىپ تۇرغاندەك ساۋابىچۇ بوپ تۇرىدۇ. لېكىن سەدىقە جارىيە دىن قىلغان ئەمىلى ئۈزۈلمەيدۇ. ياكى بىر ئىلىمدىكى مەنپەئەتلىنىدۇ ئۇ ئىلىمدىن. ياكى بىر بالىدىكى ياخشىدى ئۇ بالا، دۇئا قىلىدۇ، دۇئا قىلىپ تۇرىدۇ ئۇ بالا. شۇ كىشىگىچۇ دۇئا قىلىپ تۇرىدىغان ياخشى بالىنىچۇ ئۇ ئادەم قىلىپ قويۇپتۇ. مانا مۇشۇ ئۈچ تۈرلۈك نەرسىنىڭكى ئۆزى بىر ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىنمۇ ئۇنىڭكى ساۋابى مانا يېتىپ تۇرىدۇ دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ئەمدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدىكى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىزا ماتەل ئىنسان. بۇنىڭكى ھەممىنى مەنىسىنى بىلىمىز. ئىنقەتەئە ئۈزۈلدى. ئەمەلۇھۇ. يەنى ئۈزۈلىدۇ ئۇ ئادەمدىن، ئۇ ئادەمنىڭ ئەمىلى دېگەن ساۋاب. ساۋاب، يەنى ئۈزۈلىدۇ دېگەن گەپ. ئىللا مىن سالاسەتىن مۇستەسنا. ئىللا مىن سەدەقەتى جارىيەتى دېگەن، مانا ئانىدىن بەدەل، شۇڭا، ئىللانى كەلتۈردى. ئەۋ ئىلمىن يۇنتەپەئۇ بىھى. مانا بۇ، سەدەقەتى جارىيەتنىڭ ئەتفى، ئەۋ ۋەلەدى سالىھىن يەدئۇ لەھۇ. ئەمدى بۇ ھەدىستە، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدىكى، بىر ئىنسان ئۆلگەندىن كېيىن، ئۆلۈش بىلەنلا ئۇ ئادەمنىڭ پۈتۈن ھەرىكىتى توختايدۇ. ساۋاب، جازا شۇ ئادەمنىڭكى نېمىسىگە بولىدۇ؟ قىلغان ئىشىغا بولىدۇ، ئەمىلىگە بولىدۇ. ئەمدى ئۇ ئادەم ئۆلگەندىن كېيىن پۈتۈنلەي ھەرىكەت توختىغاندىن كېيىن ئۇ ئادەمگە ساۋاب ئىشنى قىلدى، گۇناھ ئىشنى قىلدى دەيدىغان ئىش نېمە؟ ئۇ توختايدۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. جىممىتى يوق. لېكىن ئۈچ نەرسە بار دەيدۇ. مانا ئۇ ئادەم ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە ئۈچ نەرسىنى قىلىپ قويغان بولسا، بۇ ئۈچ نەرسىنىڭكى ئۆزى ئۇ ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىنمۇ، مانا ئۇ ئادەم ئاش قىپتۇدى دېگەن قىيامەتكىچىلىك، مانا ئۇ ئادەمگە ئۇ ئىشنىڭكى ساۋابى يېتىپ تۇرىدۇ دەيدۇ. بىرسى قاۋۇ، سەدىقە جارىيە. يەنى سەدىقىكى جارا يەجرى دەيدۇ، ئاقتى دېگەن گەپ بار ئەمدى. بىر سەدىقىكى ئاققۇچىدى، ئۇ سەدىقىنىڭكى مەنپەئەتى ئومۇم مۇسۇلمان خەلقى ئۈچۈن. مانا ئومۇم مۇسۇلمان خەلقى ئۈچۈن ئۇنىڭكى مەنپەئەتى يېتىدىغان بىر سەدىقىنى ئۇ ئادەم زاكات ئەمەس، بىر سەدىقىنى شۇ قىلىپ قويۇپتۇ. مەسىلەن، مەدرىسە سالدۇرۇپ قويۇپتۇ، بىر بالىنى ئوقۇتۇپ قويۇپتۇ، بىر كىتابنى تەرجىمە قىلغۇزۇپ قويۇپتۇ. ۋە ئۇنىڭدىن باشقا تەشۋىقات ئورۇنلارغا دىنىي مۇشۇنداق توغرا مەسىلىلەرنىڭكى ئۆزىنى تەشۋىق قىلىدىغان ئورۇنلارنىڭكى ئۆزىگە، يەنى بىزنىڭكى مائارىپنىڭكى تەشۋىقات ئورۇنلىرىنىڭ ئۆزىگە، يەنى ئۇ يەر بۇ يەردىكى دەيلى، يەنى بىزنىڭ ئىسلامىمىزنىڭكى. مانا ئاشۇنداق بۇ ئادەم ئۇ يەرگە ياردەم قىپتۇ، يا 1 پۇڭ يا 2 پۇڭ. مانا مۇشۇنداق قىپتۇ. مانا ھازىرقى دەۋردىكىدەك مانا بىزنىڭكى ئىسلام، مانا شەرقىي تۈركىستاندىكى داۋاسى ئۈچۈن، ئىسلامىي داۋاسى ئۈچۈن، شۇ ئىسلامىي داۋانى بىرلەشتۈرۈپ، ۋەتەن مىللەتنى قىلىدىغان مۇشۇ كىشىلەر ئۈچۈن، تەرەپ ئۈچۈن ئۇ ئادەم شۇ بىر پۇل بېرىپ، يا بىر ماشىنا ئېلىپ بېرىپتۇ، ياكى بىر ئىشنى قىلىپ بېرىپتۇ، يا بىر مۇشۇنداققان بولسا، مانا بۇنىڭكى ساۋابى زادى ھايات ۋاقتىڭغۇ زادى بولۇپ تۇرىدۇ. ئۆلگەندىن كېيىنمۇ بۇنىڭ ساۋابىچۇ يېتىپ تۇرىدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى، سەدىقىنىڭكى كۆپىنچىسى ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە ۋەقىپ مەنىسىگە دېيىلىدۇ. يەنى بىر ئادەم بىر نەرسىگە مۇسۇلمانلار مەنپەئەت ئالسۇن دەپ بىر ئۆينى ئېلىپ، بىر بىنانى ئېلىپ ۋەقىپ قىلىپ قويۇپتۇ. مەدرىسە سالدۇرۇپ قويۇپتۇ، مەكتەپ سالدۇرۇپتۇ، كۆۋرۈك سالدۇرۇپتۇ، يول ياسىتىپتۇ. ھازىر دۆلەت قىلىدىغان بولۇپ كەتتى ئەمدى. مانا، يا كىتاب باستۇرۇپتۇ. مانا ئىسلامىغا مەنسۇپ بولغان كىتابلارنىڭكى ئۆزىنى. مانا بۇنىڭكى ساۋابى، مانا ئاشۇ قىيامەتكىچىلىك ئەگەر ئاشۇنىڭغا مەنپەئەت ئالغان ئادەمنى تۇرۇۋەرگەن بولسا، مەنپەئەت ئېلىۋەرگەن بولسا، بۇ ئۇنىڭكى ساۋابى ئۇ ئادەمگە يېتىپ تۇرىدۇ. يەنى يەنە بىر ھەدىستە ئۇ ئادەمنىڭكى بۇ قانچە ئادەم مەنپەئەت ئالغان بولسا، شۇ ئادەمنىڭكى مانا ئاش ساۋابى ئاش ئادەمگە، يەنى ئۆلگەندىن كېيىنمۇ 100 مىليون، 1 مىليون، نەچچە مىليون ئادەمنىڭ ساۋابى يېتىپ تۇرىدۇ. مانا بۇ سەدىقە جارىيەنىڭكى مەنپەئەتى بەك جىق. مەسچىت سالدۇرۇپتۇ دەيلى. يەنى مەسچىتمۇ ئەڭ كاتتا سەدىقە جارىيە بولىدۇ. ئىسلام دىنىمىزدىكى مائارىپىغا مانا نېمە قىپتۇ؟ ئۇنىڭغا پۇل، مال بېرىش ئارقىلىق ئۇنىڭغا مانا بىر نەرسىچۇ سېپتۇ. ياتقۇزۇپتۇ پۇلنى شۇ يەرگە، مەن ساۋاب ئالىمەن دەپ. ياكى بىر ئىلىمدىنكى مەنپەئەت ئېلىنىدۇ ئۇ ئىلىم بىلەن. مانا بىر ئىلىمنى قىلىپ قويۇپتۇ ئادەم. يەنى بىر ئادەم بىر ئىلىمنى ئۆگىتىپ قويۇپتۇ. يا ئۆگىتىشتە، يا مۇشۇنداق ئۇستاز شاگىرت بولۇپ ئۆگىتىپتۇ، ياكى تەبلىغ قىلىش، يا تەرجىمە قىلىش دېگەندەك مۇشۇنداق بىر مەنپەئەتلىك بىر ئىلىمنى ئۇ ئادەم قىلىپ قويۇپتۇ. قىلىپ قويغان بولسا، مانا بۇ ئىلىمنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم ھايات ۋاقتى زادى ئۇ ساۋابى بولۇپ تۇرىدۇ. ئۆلگەندىن كېيىنمۇ بۇنىڭكى ساۋابى ئاش قىيامەتكىچىلىك ئۇ ئادەم ئەمەل قىلمىسىمۇ ئۆلگەندىن كېيىن ئەمەل توختايدۇ. بۇنىڭ ساۋابىچۇ ئۇ ئادەم يېتىپ تۇرىدۇ دەيدۇ. مەنپەئەتلىك ئىلىم. ئەمما مەنپەئەتسىز ئىلىم بولسىچۇ، ئۇنىڭكى گۇناھسى ئۇ ئادەم يېتىپ تۇرىدۇ. مۇنداق گەپ. مەنپەئەتسىز ئىلىم قاۋۇ؟ دېموكراتىيەنى ئاساس قىلىدىغان، مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئىمانىنى، ئېتىقادىنى بۇزىدىغان، ئەخلاقىنى بۇزىدىغان، مۇئامىلىسىنى بۇزىدىغانغا ئاساس بولغان ئاشۇنداق بىر نەرسىنى يېزىپتۇ، تەرجىمە قىلىپ تارقىتىپتۇ. يا ئۆگىتىپتۇ. ھازىر دەۋر شۇنداق بولۇپ كەتتىغۇ. ئاشۇنداق قىلغان بولسا، بۇنىڭكى گۇناھسى ئاشۇ ئادەم يېتىپ تۇرىدۇ ئۆلگەندىن كېيىنمۇ. يەنە بىر ھەدىسكە ئاساسەن. ئەمدى ئۆلگەندىن كېيىن يوق ئانىڭدا ئەمدى. يا بىر بالا باركەنكى، ياخشى بىر بالا بار، بالىدىن ئىدىكى، دۇئا قىلىپ تۇرىدىكەن بۇ ياخشى بالا ئۇ ئاتىسى ئۈچۈن. مانا ئاتىسى ئۈچۈن ياخشى بىر بالىنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭ بالىسى پۇشتىن چۈشكەن. مانا بالىنىڭ ئۆزى ياخشى بالا ئىكەن، ئۇنى ئىمانلىق، ئىسلاملىق قىلىپ، مانا رەسمىي تەقۋا، مۇتتەقى قىلىپ، ھالال ھارامنى بىلىدىغان، مانا دۇرۇس، دۇرۇس ئەمەسنى بىلىدىغان قىلىپ، رەسمىي بىر شەكىلدە مانا نېمە قىپتۇ، تەربىيەلەپ قويۇپتۇ. بۇ بالىنىڭ ئۆزى ئۇ ئادەم نېمە قىلىپ تۇرىدىكەن؟ دۇئا قىلىپ تۇرىدىكەن. ئەمدى يەدئۇ دېمىسىمۇ، بالا ئەسلى دۇئا قىلىپ تۇرىدۇ. ھەم بۇ يەردە يەدئۇ دېيىشنىڭ ئۆزى سىز بالىڭىز بولسا، سىز دۇئا قىلىپ تۇرىدۇ. بالا دېگەن دۇئا قىلىدىغان ئاتا-ئانىسىغا دېمەكچى ئەمدى. مانا مۇشۇنداق بالىنى قىلىپ قويغان بولسا، ئۇ بالىنىڭكى مانا قىلغان، ئەتكەن ئىشلىرىنىڭكى ھەممىسىنىڭكى ساۋابى مانا شۇ بالىغا بولغاندەك، ئۇ ئادەمگە بولىدۇ. ھەم ئۆلگەندىن كېيىن شۇ بالىنىڭكى ئاشۇ قىلغان، ئاشۇ ياخشى ئىشىنىڭكى ساۋابى ئۇ ئادەمگە نېمە قىلىپ تۇرىدۇ؟ يېتىپچۇ تۇرىدۇ. بالىدىن بالىغا، بالىدىن بالىغا. ئەگەر شۇ بالا شۇنداق قىپتۇ، ئەمما ئۇ بالىسى بالىلىرىنى ئۇنداق تەربىيەلىمەپتۇ. يا توختاپ قالغان بولسا، ئۇنىڭ تۈگەيدۇ. ئەمما ئۇ بالا شۇ ئۆگىتىپ قويغان سەۋەبىدىن ئۆزىنىڭ بالىسىغا يەنە ئاشۇ ئاتىسى ئۆگەتكەندەك ئۆگىتىپتۇ، ئۇ نەۋرىسىمۇ ئاشۇنداق بوۋىسى ئۆگەتكەندەك ئۆگىتىپتۇ. ئاشۇنداق قىيامەتكىچە نەسىل ئاشۇنداق قىلغان بولسا، بۇ ساۋابنىڭ ئۆزى قىيامەتكىچە بولىدۇ. ئەمما بىر يەردە توختاپ قالغان بولسا، توختاپ قالىدۇ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بالىنى تەربىيەلەشتە باشتا ناھايىتى ئوبدان قىلىش كېرەك. بىزنى ئاتا-ئانىمىز قانداق تەربىيەلىگەن بولسا، بىزمۇ بالا-ۋاقىلىرىمىزنىڭ ئۆزىنى، بولۇپمۇ بۇ يەرنىڭكى ئۆزىدە مۇشۇنداق تەربىيەلەش كېرەك. چۈنكى بالا دېگەن بىر ئادەمنىڭ ئەمىلى. شۇڭا قۇرئانى كەرىم نۇھ ئەلەيھىسسالامنىڭكى بالىسى «ئىننەھۇ ئەمەلۇن غەيرۇ سالىھ» دېدى. چۈنكى بۇ بالىنىڭكى دۇنياغا كېلىشتە ئاتىسى نېمە؟ ئاتا-ئانىسى سەۋەب. سەۋەب بولغاندىكىن بۇ يەردە ساۋابنىڭكى ھەممىسى سەۋەبكە باغلىق. سەۋەبكە. وعنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من نفس عن مؤمن كربة من كرب الدنيا، نفس الله عنه كربة من كرب يوم القيامة. ومن يسر على معسر يسر الله عليه في الدنيا والآخرة. ومن ستر مسلما ستره الله في الدنيا والآخرة. والله في عون العبد ما كان العبد في عون أخيه. ومن سلك طريقا يلتمس فيه علما سهل الله له به طريقا إلى الجنة. وما اجتمع قوم في بيت من بيوت الله يتلون كتاب الله ويتدارسونه بينهم إلا نزلت عليهم السكينة وغشيتهم الرحمة وحفتهم الملائكة وذكرهم الله فيمن عنده. ومن بطأ به عمله لم يسرع به نسبه. رواه مسلم. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەم، مانا، نەپەس ئالدۇرغان بولسا، ئۇ ئادەم، يەنى يوق قىلغان بولسا، ئۇ ئادەم بىر مۇئمىندىن بىر قىيىنچىلىقنى، دۇنيانىڭ قىيىنچىلىقلىرىدىن بولغان بىر قىيىنچىلىق، ئاشۇنداق ئىشنى ئۇ مۇئمىندىن ئۇ ئادەم ئارام ئالغۇزۇپتۇ، نەپەسلەندۈرۈپتۇ. يەنى يوق قىپتۇ. مۇشۇنداق قىلغان بولسا، مانا، يوق قىلىدۇ ئاللا تائالا ئۇ ئادەمدىن قىيامەتنىڭكى، مانا، قىيىنچىلىقلىرىدىن بولغان بىر قىيىنچىلىقنى نېمە قىلىدۇ ئۇ ئادەمدىن؟ يوقچۇ قىلىۋاتىدۇ، دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە نەپپەسە يۇنەپپىسۇ تەنپىس دەيدۇ، بۇ يەردە يەنە يوق، ئەزالە يۇزىلۇ مەنىدە. بۇ يەردە ئۆزى نەپەس دېگەن گەپ، تىنىق دېگەن گەپ. نەپەس ئالدۇردى دېگەن گەپ. ئەمدى نەپەس ئالدۇرغان بولسا دېگەن گەپ، يەنى ئۇ يەردە ئۇ ئادەمنىڭ قىيىنچىلىق ئاشۇنداق بولۇپ قالسا، مەن سىقىلىپ مۇشۇنداق بولۇپ قالىدۇ. ئۇنى مانا يوقىتىپ ئاشۇنداق قىلدۇرسا دېگەن گەپ. ئەمدى كۇربەتەن دېگەن گەپنىڭ قىيىنچىلىق، مۇسىبەت دېگەن گەپ. بۇ بىر مۇپرەت. ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ كۇرەب. ئەمدى بىر ئادەم، بىر مۆمىندىن كىچىككىنە دۇنيانىڭكى غەم-قايغۇسىدىن ئىبارەت بولغان مۇشۇنداق ئەندىشىلىك، مۇشۇنداق قىيىنچىلىق بىر ئەھۋال ئاشۇ كىگىدىگە كىرىپ، ئاشۇ نەپەسنى تەستە ئالىدىغان بىر ھالەتكە كېلىپ كەپتىكەن. كېلىپ كەپتىكەن. ئاشۇ قانداق قىلسام ئۆلەي دېگەن ھالەتكە كېلىپ قېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاشۇنى بۇ ئادەم بىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەمگە ياكى ئۆزى قەرز بولۇپ كەپتىكەن، يا بىر ئادەم قەرزدار بولۇپ كەپتۇ، يا بىر ئىشنى قىلالماپتۇ، يا ياشىنىپ قالغان ئەر-ئاياللار، مانا بىر نەرسە كۆتۈرۈپ يولدا كېتىپ قالغان بولسا، ئۇنى ئۈچۈن كۆتۈرەلمەي، ھاسىراپ، ئاشۇنداق نېمە قىپتۇ، يا كېسەل، ياكى ئاياللار، يا كىچىك بالىلار دەيلى، مانا مۇشۇنداق قىپتۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇنىڭدىن باشقا تۇرمۇش ۋە ئۇنىڭدىن باشقا كىرا ۋە يېمەك ئىچمەك، مۇشۇنداق تۇرمۇش يەيدىسى يوق. مانا مۇشۇ ھالەتتە قىيىنچىلىق، شۇنداق قىيىنچىلىق ھالەتتە يېتىپتۇ. يەتكەن بولسا بۇ ئادەم دەرھاللىق ئۇنىڭغا ياردەم قىلىپ، كۈچىدە ياكى پۇلدا ياكى ئىقتىسادتا، مانا ھەر تەرەپتە قولىدىن كەلگەن مىقداردا ئاشۇنداق ياردەم قىلغان بولسا، قانداق بولىدۇ ئۇنىڭكى جازاسى، ئۇنىڭ مۇكاپاتى؟ مانا ئۇنىڭ مۇكاپاتى ئاللا تائالا ئاشۇ قىيامەت مەيدانىنىڭكى ئۆزىدە ئاشۇنداق قىيىنچىلىق ئەھۋال قالغان بولسا، ئاللا تائالا ئۇ ئادەمنىڭكى قىيىنچىلىقىنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، دۇنيادىكى ئا ئادەمنىڭ قىيىنچىلىقىنى سەن مۇشۇنداق قىلىۋاتقانتىڭ دەپ، ئاللا ئۇ قىيامەتتىكى قىيىنچىلىقنى ئۆزىنى ئۇ ئادەم ئۈستىدىچە يوق قىلىۋاتىدۇ. مۇنداق ياخشى ئىش. مۇئمىنلار مانا ئۆز ئوتتۇرىسىدا نېمە؟ بىر-بىرسى بىلەن ئۇخۇۋەت، بىر-بىرسى بىلەن نېمە؟ قېرىنداش. ئۇنداق بولغاندىكىن بىر-بىرسى بىلەن مۇشۇ تەرەپتە نېمە بولىدۇ؟ ئىسلام جەمئىيىتى مانا بىر-بىرسىگە ھەمكارلىشىش بولىدۇ. ئۇ قىيىنچىلىق ئۆلەي دەۋاتسا، ئاپىرىپ قانداق قىلسۇن، مەيلى دەيدىغان كۇپۇرنىڭ، نىپاقنىڭ، كاپىر، مۇشۇنىڭكى جەمئىيىتىدەك ئۇنداق جەمئىيەتچۇ ئەمەس. ئۇنداق بىر جەمئىيەتتە بىزنىڭكى ئىسلامىمىز بۇرمايدۇ. ئۇ زىت. ماڭا نېمە يېتى دەيدىغان. بۇ خاتا. ئەمدى بىر ئادەم ياپسا، يەنى بىر ئادەم ئاسانلاشتۇرغان بولسا، ئۇ ئادەم بىر كەمبەغەلگە ئاسانلاشتۇرىدۇ، ئاللا تائالا شۇ كىشى ئۈچۈن دۇنيا ۋە ئاخىرەتتە نېمە قىلىپ بېرىدۇ؟ ئاسانلاشتۇرۇپ بېرىدۇ. ئەمدى يەسسەرە يۇيەسسىرۇ دېگەن گەپنى ئۇنى بىلىمىز، ئاسانلاشتۇرۇ دېگەن گەپ. مۇئسىر دېگەن تەس كۈندە قېلىپ قالغان، يەنى كەمبەغەل دېگەن گەپ بولىدۇ. يەنى بىر ئادەم، ئەمدى بۇ يەردە ئىككىسىنىڭ ئوتتۇرا، ئاۋۇ ئۆلەي، كىگىدىگە ئاشۇ سىقىرىپ، قىيىنچىلىق ئەھۋال دېگەن گەپ، ماي تەس، يەنى كەمبەغەل. ئۇنچە ھالەت قالمىسۇن، بۇ قولدا يوق. مانا مۇشۇنداق بىر تەس كۈندە قېلىپ قالغان بىر ئادەمنىڭكى ئۆزىنى قانداق قىپتۇ ئۇ ئادەم ئاسانلاشتۇرۇپ، مەسىلەن، قەرز بولۇپ قېپتىكەن، ئۇنى يا كېچىكتۈرۈپتۇ، پۇل تاپقان چاغدا بەر، يا پالان چاغدا بەر، ياكى يېرىم چۈشۈرۈۋەتتىم دەپتۇ. ئەڭ نېمە قىلىدىغىنى. مانا ئۇ يەردە دېگەندەك، مانا بىر ئادەم بىر نەرسىنى دۈمبىسى كۆتۈرۈپ كېتىپ بېرىپ، شۇنداق تەس مېڭىپتۇ. يا ماشىنىسى بىز كېتىپ بېرىپتۇق. ئانا ئۇنى ماشىنىسىغا ئېلىۋېلىش ياكى ئۇنى كۆتۈرۈپ ئاپىرىپ ياردەم قويۇش دېگەندەك ئەڭ ئاددىيسى مۇشۇ. ئۇنىڭ باشقا چوڭلىرىچۇ جىق. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئاللا تائالا ئۇ ئادەمنىڭ دۇنيا ۋە ئاخىرەتتىكى ئىشلىرىنى ئاسانلاشتۇرىدۇ. بىزنىڭ ئىشىمىزنى ئاسانلاشتۇرىمىز دېسە، جەزمەن ئىككىنچى قىيىن كۈندە تەس ئىشتا قېلىپ قالغان، قىيىنچىلىقتا قېلىپ قالغان كىشىلەرنىڭكى ئىشىنى ئاسانلاشتۇرساق، ئاندىن كېيىن بىزنىڭ ئىشىمىز ئاسان بولىدۇ. بۇ بىر قانۇنىيەت. بۇ ھېچقانداق ئىش جاۋابسىز قالمايدۇ، قارشىلىقسىز قالمايدۇ. ھەرقانداق بىر ئىش قارشىلىقى بىلەن بېرىلىدۇ. ئەمما ئاللانىڭ ئېھسان، رەھمىتى بىلەن، مۇكاپاتى بىلەن ئەمدى شۇ ياراپ قالسا، بېرىۋاتسا، ئۇ ئاللانىڭ نېمىتى ئۇ. بىر ئادەم ياپسا، ئۇ ئادەم بىر مۇسۇلماننى يېپىپتۇ. ياپىدۇ ئۇ كىشىنى ئاللا تائالا دۇنيا ئاخىرەت ئۈچۈن ياپىدۇ دەيدۇ. بۇ يەردە ئەمدى مۇسۇلماننى ياپسا دېگەندىكىن، ئۇ ئادەمنىڭكى ئۆزى بۇرۇنقى دەۋردە ئۆزىدە كىيىم-كېچەك يوق، توقۇمىچىلىق تەرەققىي قىلمىغاندىكىن، ئاشۇ يالىڭاچ قېلىپ قالغان ئادەمنى ناھايىتى جىق يەنى. بىر يوتقاندا ئۆيگە كىرگەن ۋاقىتتا نەچچە ئادەم ياتىدىغان، يوتقاننى يېپىلىپ سىرتقا چىقىدىغان، ئاشۇنداق ئىشلار. ئەمدى بۇ يەردە ئەمدى بىر ئادەم بىر مۇسۇلماننى يەپتۇ، يەنى كىيىم بېرىش ئارقىلىق، كىيىم ياردەم قىلىش ئارقىلىق. مانا ھازىرمۇ بار ئۇنداقلار. مانا مۇشۇنداق قىپتۇ. ياكى بولمايدۇ. يەنە بىر مەنىسى، بىر ئادەم مۇسۇلماننىڭكى ئەيىبىنى يەپتۇ. ئەيىبىنى يېپىپ، قانداق بىر خاتا ئىش قىلىۋاتقانلىقىنى، ئاشۇ ھارام ئىش قىلىۋاتقانلىقىنى بۇ ئادەم كۆرۈپتۇ. كۆرگەندىن كېيىن ئۇ ئادەم دەرھال، ئۇ ئادەم قانداق ئادەمكەن، ئۇ ئىشنى قىلغان، بىر ئىككى قاتار مۇنداق، مۇنداق قىلىپ قويىدىغان بىر ئادەم ئىكەن. ياكى ناھايىتى ھۆرمەتلىك ئادەم ئىكەن، يا ئەھلى ئىلمى. مانا مۇشۇنى ئاپىرىپ ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ يوشۇرۇپتۇ. بۇنى ئاپىرىپ رەسۋا قىلىمەن دەپ مەھكىمە ئۇ يەرگە بارماپتۇ. شۇڭا ئىسلام دىنىمىزدا مۇشۇ جىنايەتنىڭ جازاسىنى ئىجرا قىلىش مەسىلىسىنىڭكى ئۆزىدە گۇۋاچىلارغا ئامال بار، ئۇققان بولسا يوشۇرۇش ئەپزەل دەيدۇ. ھازىرقىدەك يېيىش ئەمەس. كولاپ ئەچىقىش ئەمەس. ئىسلام دىنى ماۋۇ ئەمدى. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇنى ئاللا تائالا دۇنيا ئاخىرەتتە ئۇ ئادەمنىڭكى ئەيىب، نۇقسان، خاتالىقلىرىنىڭكى ئۆزىنى، مانا مەخپىي قىلىپ قالغان، خەق كۆرمەي قىلىپ قالغان گۇناھنىڭكى ئۆزىنى ئاللا نېمە قىلىدۇ؟ ئۇنى ساقلايدۇ. ياپىدۇ. خەق ئۇقتۇرمايدىغان ھالەتكە قىلىدۇ. قاندىن كېيىن ئاللا ئۆزى خالىسا ئەپۇ قىلىدۇ. بۇ قىيامەت، ھەممىمىز ئويلاپ باقىلى. قىيامەتنىڭكى ئۆزى بار ئىكەنلىكىگە ئىشىنىمىز ھەممىمىز، ئەلھەمدۇلىللا. ھازىر مانا دۇنيادا ئۆزىمىزنىڭ قىلىۋاتقان ئىشى ئەگەر ئاشۇ چوڭ نەچچە تىرىليون ئىنساننىڭ ئالدىدا ئاشۇ نېمىدە، ئېكراندا چىقىپ تۇرۇپ ئاشۇ كۆرسىتىدىغان گەپ. شۇ كۈنلەردە بىز مەخپىي خەق ئۇقمايۋاتقان جىنايەتلىرى، خاتا، ھارام ئىشنى ئاشۇ دېيىلىپ قالسا قانداق قىلامىز؟ ئاتا-ئانىمىز بار، بالىلىرىمىز بار، ھە؟ ئاللا تائالا بىر بەندىنىڭكى ياردىمىدىدۇر، مادامىكى ھېلىقى بەندە ئۆزىنىڭكى شۇ قېرىندىشىنىڭكى ياردىمىدە بولسا، دەيدۇ ئەمدى. ئەۋن دېگەن بۇ نېمە ئۇ؟ ياردەم. ئەۋن، ئانە يەئىنۇ، ئائانە يۇئىنۇ ئىئانەتەن، ئىئانە قىلدى دەيدۇ يا ئەمدى بۇ. ئەمدى ئاللا تائالانىڭكى بىر بەندىگە ياردەم قىلىشنىڭكى بىر ئۇسۇلى، يەنى ئۇ قانۇنىيىتى، ئۇ ئادەم ئۆزىنىڭ يەنە بىر بۇرادىرىگە ياردەم قىلىشى كېرەك. شۇ ياردەمنىڭ قارشىلىقىدا ئۇ ئادەمگە ئاندىن كېيىن بۇ ئاللانىڭ ياردىمى بۇ ئادەمگە كېلىدۇ. بولمىسا بىكار تۇرۇپ ياردەمچى كەلمەيدۇ. بۇ قانۇنىيەت. ئۇنداق ئىشچۇ يوق. چۈنكى ئىسلام نېمە ئۇ؟ بىرلىشىشنى، ھەممە ئادەم ئوخشاش بولۇشنى نېمە قىلىدۇ؟ تەرغىب قىلىدۇ. ئۇ ياردەم قىلماي، ئۇ ئادەم ئاشۇنداق ئۆز ئىشىنى قىلىپ، شارائىتى ئادەم كېتىۋەرسە، ئادەم پەسكە چۈشۈپ، خارلىنىۋەرسە، بۇ ئىسلام جەمئىيىتىگە، ئىسلام دىنىنىڭ روھىغىچۇ ئۇيغۇنچۇ ئەمەس. ئۇنداق بولسا بىزگە ياردەم قىلىش ئۈچۈن، ئاللانىڭ ياردەم قىلىشى ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەككەن؟ باشقا ئادەمگە ياردەم قىلىشىمىز كېرەككەن. بىزنىڭ تۇرمۇشىمىزنىڭ ئوبدان بولۇشى ئۈچۈن، باي بولۇشىمىز ئۈچۈن جەزمەن ياخشى، يەنى يامان كۈندە قېلىپ قالغان ئاشۇ قېرىندىشىمىزغا ياردەم قىلساق، ئاندىن كېيىن بىزنىڭ تۇرمۇشىمىز ياخشى بولىدۇ. بولمىسا بولمايدۇ، ھەدىس. بىر ئادەمكى ماڭسا ئۇ ئادەم بىر يولدا مېڭىپتىكى ھالىتىكى تەلەپ قىلىدۇ، ئۇ ئادەم شۇ يولدا بىر ئىلىمنى، دىنىي ئىلىمنى تەلەپ قىلغان ھالەتتە ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ مېڭىپتۇ. يەنى ئەمەلىيەتتە مېڭىپتۇ پىيادە. مانا بۇرۇنقى دەۋردە ماڭىتتى، ھازىرقىدەك يەنە مېڭىپتۇ، مېڭىپ يۈرۈپ، مۇشۇ كىتابنى قولتۇقلاپ، ئەتىسى ئاخشىمى مۇشۇنداق ئوقۇيمەن دەپ، ئۆزىنىڭ ئۆيىنى تاشلاپ، نەچچە كىلومېتىر، 100 000 كىلو، 1000 كىلومېتىر يەرگە بېرىپ ئوقۇپ مۇشۇنداق قىپتۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، مانا ئاللا تائالا شۇ ئادەم ئۈچۈن شۇ ئوقۇغان ئىلىمنىڭكى سەۋەبى بىلەن جەننەتكە بارىدىغان يولنى ئاسانلاشتۇرۇپ بېرىدۇ. جەننەتكە بارىدىغان يول ئاسانلاشتۇرىدىكەن، ئۇ ئادەم مەن ئىلىم ئوقۇيمەن دېگەندىن كېيىن، ئىلىمنىڭكى ئۆزى نېمە؟ دىنىي ئىلىم. ما ھالال، ما ھارام. مانا مانداق قىلسا جەننەتكە كىرىمىز، مانداق قىلسا ئاللانىڭ غەزىپىگە ئۇچراپ دوزاخقا كىرىپ كېتىمىز دېگەن ئۇققاندىن كېيىن، بۇ ئادەم ئوقۇيۋېرىپ، ھېلىقى ۋۇجۇدىدا بۇ سىڭىپ كېتىپ، ئاندىن كېيىن ئاشۇ ئانا ھېلىقى جەننەتنىڭ ئىشلىرىنىڭكى ھەممىسىمۇ، جەننەتكە ئاپىرىدىغان ئىشلارنىڭ ھەممىسىمۇ، ئەمەللەرنىڭ ئۇ ئادەم ئادەتتىكىدەك ئىش بولۇپ، شۇنداق ئاسان تۇيۇلۇپ كېتىدۇ. مانا ئىلىم دېگەن ماۋۇ. چۈنكى ئۇ بىلىدۇ-دە ئۇ ئادەم. ما ئىشنى قىلسام ئاللا رازى بولىدۇ. بۇنىڭ مۇكاپاتى مانچىلىك. مەن جەننەتكە كىرىمەن. ئەبەدىل ئەبەدىي ياشايمەن دېگەن گەپ ئەمدى. بۇنى قىلغاندىن كېيىن، بۇ بولغاندىن كېيىن ياخشى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئېغىرمۇ دېمەي، پەرزنىغۇ شۇ زادى ئاپتوماتىك ھالەتتە قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا ئەمەلىي، يەنى باشقا ھېلىقى نەپلى ئىشلارنىڭكى ئۆزىمۇ شۇنداق بولىدىغان گەپ. يەنى تەرىقەن دېگەن بولمىسا، سەلەكە دېگەن، ماڭسا دېگەن ماشا، دېگەن گەپنىڭكى ئۆزى. سەھھەلە يۇسەھھىلۇ تەسھىل، ئاسانلاشتۇر دېگەن گەپ. ۋە مەجتەمە قەۋمۇن فى بەيتىن مىن بۇيۇتىللاھى. مانا توپلاشمىدى بىر قەۋم. مانا ئاللانىڭكى ئۆيلىرىدىن بولغان بىر ئۆيدە بىر قەۋم نېمە قىلمىدى؟ توپلاشمىدى. ھالىتىكى تىلاۋەت قىلىدۇ ئۇلار ئاللانىڭ كىتابىنى ۋە دەرس قىلىپ ئوقۇشىدۇ ئۇلار شۇ ئاللانىڭ كىتابىنى ئۆز ئوتتۇرىسىدا. مانا مۇشۇنداق بىر قەۋم يوق. بىر جامائەتچى يوق. مەگەر بولۇپ قالسا چۈشىدۇ ئۇلارغا سەكىنەت، ئاراملىق. ۋە يېپىپ ئالىدۇ ئۇلارنى ئاللانىڭ رەھمىتى. ۋە قورشىۋالىدۇ ئۇلارنى پەرىشتىلەر قورشىۋالىدۇ. ۋە ئەسلەيدۇ ئۇلارنى ئاللا، مانا زىكىر قىلىپ دەيدۇ ئۇلارنى ئاللا، ئانداق بىر كىشىگىكى ئۇ ئاللانىڭ دەرگاھىدا دەيدۇ. يەنى مەلەكۇل ئەلا ئۈستۈن قاتتىكى پەرىشتىلەرگە ئاللا، ئۇ كۆردۈڭمۇ مانا دەپ مۇشۇ ئىسىمنى دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ دەيدۇ. ۋە بىر ئادەمكى مېنى كېچىكتۈرۈۋاتسا، شۇ ئادەمنى، شۇ ئادەمنىڭ ئەمىلى كېچىكتۈرۈۋەپتۇ، كېيىن قىلىپ قويۇپتۇ. بەتتەئە دېگەن گەپ، كېچىكتۈردى دېگەن گەپ. كېچىكتۈرۈۋاتقان بولسا، مەن ئىشتىك قىلىپ ئاپىرالمايدۇ، ئاپىرالمايدۇ. شۇ ئادەمنى، ئۇ ئادەمنىڭ نەسىبى، ئۆزى كۆزلىگەن ئابرۇي، ئىناۋەت، يۇقىرى مەرتىۋە، ھوقۇق دېگەن نەرسىگە بۇ نېمە قىلالمايدۇ، ئاپىرالمايدۇ. دېدى، دەيدۇ. ئەمدى ما ھەدىستە ئەمدى، فى بەيتى مىن بۇيۇتىللا. مانا فى بەيتى دېگەن، شۇ ئانىغا مۇتەئەللىق بولىدۇ. مىن بۇيۇتىن دېگەن ئانىڭدىكى بايان. مىن بۇيۇتىللا، يەتلۇ دېگەن ھال، بولدى يەنى. تەدارەسە يەتەدارەسۇ، دەرەسە يەدرۇسۇ دېگەن دەرس ئوقۇدى دەيمىز. تەپائەلە بابىدىن بولغاندىن كېيىن بىر-بىرسى بىلەن دەرس ئوقۇشۇپتۇ قۇرئانى كەرىمنى دېگەن گەپ. سەكىنەت دېگەن نېمە؟ ئاراملىق. كۆڭلى شۇنداق ئارام، خۇدا مۇشتاق بولىدىغان گەپ. غەشىيە ياخشا دېگەن يېپىپ ئالدى، تۆپىدىن. مۇنداق يېپىپ ئالدى دېگەن گەپ. ھەپپەت دېگەن قورشىۋالدى ئەتراپىنى، دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بەتتە يۇبەتتى تەپتى دېگەن گەپنىڭكى مەنىسى نېمە؟ يەنى كېچىكتۈرىدۇ دېگەن گەپ. لەم يۇسرى بىھى نەسەبۇ، يا لەم يەسرە بىھى نەسەبۇ دېگەن سەرە يەسرە، يەنى ئىشتىك دېگەن مەنىدە. ئەمدى بۇ ھەدىسنىڭكى، مەزمۇنىدا، يەنى ئاللانىڭكى كىتابى بار، قۇرئانى كەرىمنى، شۇنىڭ بىلەن ھەدىس بار. مانا مۇشۇنى ئۇلار ئوقۇشۇپ، بىر-بىرسى بىلەن دەرس قىلىپ ئوقۇشۇپ، مۇزاكىرىلىشىپ، بىر ئۇستاز، بىر شاگىرت، ئۇنىڭ ئوتتۇرىسىدا بىلدىم دەپ مۇزاكىرىلىشىپ، مۇشتاق قىلىدىغان بىر قوم نەدىلا بولسا، ئاللانىڭ ئۆيلىرىدىن بىر ئۆيدە دەپتۇ. ئاللانىڭكى ئۆيلىرىدىن بىر ئۆينىڭكى ئۆزىدە مانا ئۇ قانداق ۋاقىت ئىدى؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدىن تارتىپ ھىجرەتنىڭكى، ئىككىنچى ئەسىرگىچىلىك مانا پۈتۈن ئىشلارنىڭكى ھەممىسى مانا دىنىي تەرەپتىن ئوقۇش، ئۆگىتىش، تەبلىغ قىلىش ۋە پۈتۈن ئىشلارنىڭ ئاساسى مەسچىتتە قىلىناتتى. مەسچىتتە قىلىناتتى. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە مەسچىت ئايرىلىپ، مەدرىسە ئايرىلىپ، ئاندىكى بۇلار نېمە قىلىپ كەتتى؟ ئايرىلىپ كەتتى. يەنى ھازىرقىدەك مەسچىت ئىبادەت قىلغان مەخسۇس دەپ، ئاندىن كېيىن ئىلىم ئوقۇيدىغان، يەنى ئۇنىچۇ ئايرىم بىر مەكتەپ، مۇشۇنداق مەدرىسە قىلىپ، مۇشۇنداق ھالەتچۇ بولۇپ كەتكەن. بۇ يەردە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ما دېگەن ھەدىسىدە ئاللانىڭكى ئۆيلىرىدە بولغان بىر ئۆيدە بولماي تارتىپ قالسا، مەسىلەن، ئۆيدە بولۇپ كەپتۇ، يا چوڭ بىر زالدا بولۇپ كەپتۇ، يا بىر مەكتەپتە، ياكى بىر مەدرىسە مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، بولمامدۇ دېسە، بولمايدۇ دېمەكچى ئەمەس. يەنى بۇ يەردە دېگىنى، مىن بەيتىن فى بۇيۇتىللا دېگەن گەپ ئىتتىپاققا چىققان. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ياشاۋاتقان جەمئىيەتكە قاراپ مۇشۇنداق دەۋاتقان گەپ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا، يەنى مەسچىت ھازىرقى نېمىتى ئاساسىي، يەنى مۇشۇ، پارلامېنتتى. يەنى پارلامېنت شەكلىگە ئوخشايتتى. شۇنىڭ رولىنى ئالاتتى. پۈتۈن ئىش مەسچىتنىڭ ئىچىدە قىلىناتتى. مانا ئۇلارغا سەكىنەت چۈشىدۇ. سەكەنە يەسكۇنۇ دەيدۇ، سۇكۇن ۋە سەكىنەتەن. بۇ راھەت، سەكىن، يەنى ئارام. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى ئادەمنىڭ قەلبى، ھېلىقى، بىر ئادەمگە يا ئاشىق، يا بىر ئادەمگە شۇنداق قىلىپ قالسا، داۋاملىق قەلبى چۈشۈپ تۇرماي، ئاشۇنى ئارزۇ قىلىپ، مىدىرىتىپلا تۇرىدىغان گەپ. ئۇنداق ئىش بولماي، شۇنداق سورۇننىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭ قەلبى ئۇنىڭدىن بىغەم، ئاشۇنداق، شۇنداق ھالەتتە، راھەت، ئاشۇنداق ھالەتتە تۇرىدۇ دەيدۇ. مانا. ئاللانىڭكى سەكىنىتى بۇ، ئەڭ چوڭ نېمەت بۇ. ھازىرقى دۇنيادا ئۇ ئادەمنىڭ ئۆزى ساراڭ شەكىلدە ئاشۇنداق يۈرۈشى، ئۆينىڭ ئىچىدە بىردەم ئايزىگە ماڭغان، بىردەم مەيزىگە ماڭغان، جەمئىيەتكە قىلغان ئاشۇ ئاللانىڭ سەكىنىتى يوق. ئەمما ھەقىقىي مۆمىن مۇسۇلمانلارچە ئۇنداق بولمايدۇ. نەدە بولسا زېرىكىش يوق ئۇلارغا. ئەمدى ئۇلارنى رەھمەت، ئاللانىڭ رەھمىتى مانا قورشىۋالىدۇ. مانا رەھمەت ئەشەگە چۈشىدۇ. يەنە ئۇلارغا پېرىشتەنى، پېرىشتە بولسا ئۇلارنى قورشىۋالىدۇ دەيدۇ. پېرىشتە ئەشەگە، ئو، مۇنداق نەرسە ئوقۇپتۇ، ھەممىسى يەنە باشقا ھەدىستە بار. مۇشۇنداق دەيدۇ دەيدۇ. يەنە ئاللا تائالا ئۇلارنى ئۆز تەرىپىدىكى ئىنسانلارغا، يەنى پېرىشتەگىچۇ يۇقىرى ئالدى دەيدۇ دەيدۇ. ئەمدى ما ھەدىستە بىر ئادەمنىكى، ئۇ ئادەمنىكى ئەمىلى، ئۇ ئادەمنى مانا يۇقىرى مەرتىۋىگە، ئابرۇي ئىناۋەتكە، مانا يېتىشتىن كېچىكتۈرۈپتۇ. يەنى ئەمىلى يوق، ئۇ ئادەمنى ئابرۇي ھۆرمەتلىك قىلدى دېسەك، ئىلمى يوق، يەنى ئىلىمسىز. ياكى بىر يەرگە لاياقىتى يوق، يا باشلىق ئەمەس، ياكى باشلىق سالاھىيىتى يوق، ئىلىم بولمىغاندىن كېيىن. مانا مۇشۇنداق تۇرۇپ، ئۇ ئادەم ئاشۇنداق بولغان بولسا، ئۇ ئادەمنىكى نەسىبى ئۇ ئادەمنى ئىش يۈگۈتۈپ ئاپىرىپ، ئۇ ھېلىقى ئارزۇ قىلغان ئۇ نەرسىنىڭكى ئۆزىگە ئۇنداق ئاپىرىدۇچۇ بولمايدۇ. ئۇ نېمە ئۇ ئادەمگە نىسبەتەن ئەمەل كېرەك. مەيلى ئۇ ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەرنىڭ ئەۋلادى بولۇپ كەتسۇن، ھەر شەيخ مەشايىخنىڭ، ھەر ئالىمنىڭكى پۇشتىدىن چۈشكەن بالىسى بولۇپ كەتسۇن، لېكىن ئۇ ئادەمنىڭ ئۆزى قۇرئان ھەدىسكە توغرا مەن ئەمەل قىلمىسا، ئۇ ئادەمگە مەنپەئەت قىلىدىغان نەرسە پەقەت نېمە؟ ئۇ ئەمەل. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ ھەي پاتىمە، مەن قىيامەت كۈنىدە مەن ساڭا ئىگە بولالمايمەن، ئۆز ئەمىلىمگە قېلىپ قالىمەن، مەن نېمە بولغىنىنى بىلمەيمەن دېگەن مەزمۇندا ھەدىسى بار ئەنە. ئەمەل كېرەك. ئەمەل، ئۇ ئەمەلسىز ھېچقانداق ئىش بولمايدۇ. ئۇ مەن پالان ئادەمنىڭكى پۇكىنى، ۋاي بىز پالانى بىلەن ئارىلاشقانتۇق دەپ ئاشۇنداق قىلىشىپ، بۇ ھېچقانداق پايدا قىلماس. پايدىسى يوق ئۇنىڭكى. سىزگە پايدا قىلىدىغان ئۆزىڭىز ئەمەلىيىتىڭىز ئارقىلىق، مانا قەلبىڭىزدە، ۋۇجۇدىڭىزدا، پۇتىڭىزدا ھەممىسى مېڭىپ ئاندىن قىلىسىز. ئاندىن كېيىن بۇ ئىش سىزنى دېگەن مەقسەتكە يەتكۈزىدۇ. يۈگۈتۈپ ئاپىرىپ. دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم مانا رىۋايەت قىلغان ھەدىس دەيدۇ ئەمدى. وعنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن أول الناس يقضى عليه يوم القيامة رجل استشهد فأتي به فعرفه نعمته فعرفها، فقال: فما عملت فيها؟ قال: قاتلت فيك حتى استشهدت. قال: كذبت، ولكنك قاتلت لأن يقال جريء. فقد قيل: ثم أمر به فسحب على وجهه حتى ألقي في النار. ورجل تعلم العلم وعلمه وقرأ القرآن فأتي به فعرفه نعمه فعرفها. قال: فما عملت فيها؟ قال: تعلمت العلم وعلمته وقرأت فيك القرآن. قال: كذبت، ولكنك تعلمت العلم ليقال إنك عالم، وقرأت القرآن ليقال إنك قارئ. فقد قيل: ثم أمر به فسحب على وجهه حتى ألقي في النار. ورجل وسع الله عليه وأعطاه من أصناف المال كله فأتي به فعرفه نعمه فعرفها. قال: فما عملت فيها؟ قال: ما تركت من سبيل تحب أن ينفق فيها إلا أنفقت فيها لك. قال: كذبت، ولكنك فعلت ليقال هو جواد. فقد قيل: ثم أمر به فسحب على وجهه ثم ألقي في النار. رواه مسلم. مانا يەنە ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. يەنى ئارقا-ئارقىدىن ئەبۇ ھۇرەيرىنىڭ ھەدىسى ئىكەن. دېدى ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىنسانلارنىڭكى ئەۋۋىلىكى ھۆكۈم قىلىنىدۇ ئۇ ئىنسانغا قىيامەت كۈنى. قىيامەت كۈنى ھۆكۈم قىلىنىدىغان بىرىنچى ئىنسان كىم ئۇ دەيدۇ. ئۈچ تۈرلۈك ئىنساننى بىرىنچى قېتىم سوراققا تارتىلىدۇ. ئەمدى بۇ يەردە باشقا ھەدىستە نامازنى سورىلىدۇ، يەنە بىر ھەدىستە باشقا نەرسىنى سورىلىدۇ، قىساستىن سورىلىدۇ، زۇلۇمدىن سورىلىدۇ دېگەن ھەدىسى بار. بۇ ھەدىس ھەممىسى ئۆزىنىڭكى تۈرىگە كەلگەن ۋاقتىدا بىرىنچى قېتىم سورىلىدىغان ئىشچۇ بۇ. ئەمدى ئالىم، مۇجاھىد، باينى ئاشۇ يىغىپ ئەكەلگەن ۋاقىتتا بىرىنچى قېتىم سورىلىدىغان ئىشلار مۇشۇنىدىن سورىلىدۇ دېگەن گەپ ئەمدى. مانا بىرىنچى قېتىم قىيامەت كۈنى سورىلىدىغان كىشىنىڭكى بىرىنچىسى، بىر كىشىكى شېھىت قىلىندى، ئۇ كىشىنى شېھىت قىلىندى ئاللانىڭ يولىدا. شېھىت بولۇپ كەتتى. ۋوي، مەن جىھاد قىلىمەن دەپ، ئاشۇ رەسمىي مۇجاھىد بولۇپ، نېمە بولۇپ كەتتى، شېھىت بولۇپ كەتتى. ئۇنىڭدىن كېيىن شۇ كىشىنى كەلتۈرۈلىدۇ. ئاللانىڭ دەرگاھىغا ئالدىغىچە كەلتۈرۈلىدۇ، پەرىشتە ئەكېلىدۇ، مانا مۇشۇ ئادەم شۇ دەپ. ئۇنى ئەكەلگەندىن كېيىن، مانا تونۇتىدۇ، ئاللا تائالا شۇ ئادەمگە ئۆزىنىڭ نېمەتلىرىنى شۇ تونۇتىدۇ، ئۆزىنىڭ نېمىتىنى تونۇتىدۇ، شېھىت بولۇپ كەتكەن ئادەم. ساڭا مانداق، مانداق، مانداق نەرسە بەردىم. سېنى ئاشۇنداق بەدىنىڭنى جىھاد قىلسا، قورال كۆتەرسەڭ، قىلالايدىغان ھەرب مەشىققە، ئەسكەرنىڭ مەشىققە رەسمىي بەدىنى كۆتەرىدىغان مۇشۇنداق نېمەتنى بەردىم بەدىنىڭگە. ئۇنىڭدىن كېيىن ۋاقىت بەردىم، مۇشۇنداق ئۆگىنەيدىغان مۇشۇنداق زامان بەردىم. مۇشۇنداق نېمەتلەرنى بەردىم. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئادەم ۋاي راست دەپ ئۇ نېمەتنى ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ تونۇيدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە، نىئمەتەھۇ دېگەن ئەررەپە يۇئەررىپۇ تەرىپ، يەنى تونۇتتۇرىدۇ دېگەن گەپ. ھۇ دېگەن بىرىنچى مەپئۇل، نىئمەتەھۇ دېگەن ئىككىنچى مەپئۇل بولىدۇ. تونۇغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا تائالا دەيدىكەن، سەن شۇ نېمەتنى نېمە ئىش قىلدىڭ؟ دېگەندىن كېيىن ئۇ ئادەم دەيدىكى، قاتەلتۇ فىكە. مەن ئۇرۇشتۇم، مەن سىلىنى دەپ ئۇرۇشتۇم. ھېچقانداق مەقسىتىم يوق، پەقەت سىلىنىڭ رىزالىقى ئۈچۈن مەن ئۇرۇشتۇم. ھەتتاكى مەن شۇنداق ئۇرۇش قىلىپ، ھەتتاكى مەن شېھىت قىلدى، شېھىت قىلىندىم، شېھىت بولۇپ ئۆلۈپ كەتتىم، دەيدۇ. دېگەندىن كېيىن ئاللا تائالا دەيدۇ، كەزىپتە، يالغان ئېيتتىڭ. سەن ئۇ گېپىڭ يالغان. ۋەلىكىن سەن ئۇرۇشتۇڭ، يەنى جىھاد قىلدىڭ. شۇنىڭ ئۈچۈنكى دېيىلگەي، ۋاي، باتۇر كىشى ئىكەن، دېيىلسۇن دەپ، سەن شۇنىڭ ئۈچۈن كۈرەش قىلغان، جىھاد قىلغان. ئۇ نېمە قىلىپ بولدى ئەمدى؟ پەس جەزمەن ئۇ دۇنيا دېيىلىپ بولدى. ۋاي، بۇ ئادەم جىھاد قىلىپ، ئۇرۇش قىلىپ، مانا، شېھىت بولۇپ، رەسمىي باتۇر ئىكەن ئەمەسمۇ؟ بىز بۇنى ئۆگىنىشىمىز كېرەك، دەپ خەقلەر دېگەن تەرەپ-تەرەپتىن ئاشۇ دېيىش مۇشۇنداق قىلغان دەپ بولدى. مەن نىيىتىڭنى مەن بىلىمەن. ئىننەمەل ئەمالۇ بىننىيات، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئاندىن كېيىن دۇنيادا دېيىلىپ بولغان گەپ تۈگىدى ئۇ. ئاندىن كېيىن بۇيرۇلىدۇ شۇ ئادەمنى، يەنى پەرىشتەگە ئاللا بۇيرۇيدىكى، پەس سۆرىلىدۇ ئۇ ئادەمنىڭ يۈزىنىڭ يۈزىچە. يۈزىنى تارتىپ، ئاشۇ ئاپىرىپ، مۇشۇنداق سۆرەپ، پۇت ساڭگىلاپ تۇرغان ئاشۇنداق سۆرەپ، مۇشۇنداق قىلىنىدۇ. ھەتتاكى تاشلىنىدۇ ئۇ ئادەم، دوزاخقا تاشلىنىدۇ، دەيدۇ. بۇ بىر نېمە؟ ئىلىم. شۇڭا نىيەت، نىيەتنىڭكى خالىس بولۇشى بەك مۇھىم. ئاللا تائالا، ئىنناللاھا تەييىبۇن لا يەقبەلۇ ئىللا تەييىبەن. ئىلەيھى يەسئەدۇل كەلىمۇت تەييىب. پەقەت ئاللا تائالا پاكىز، خالىس بولغان نەرسىنى قوبۇل قىلىدۇ. بىزنىڭكى مەيەر ناماز ئوقۇپ كەتتى، زاكات بەردى، ئۇ شەكىل، ئۇنىڭ ئىچىدە ئەسلى نېمە؟ بىزنىڭ قەلبىمىزدىكى تەقۋالىق، نىيەت، كىم ئۈچۈن قىلدىڭىز بۇنى؟ بۇ بىزنىڭ جىسمىمىز بۇ دۇنيادا قېلىپ قالىدۇ. بىزنىڭ ئۇ ھېساب ئەمەس. ئىككىنچى كىشى، بىر كىشى باركى، ئۆگەندى، ئۇ كىشى ئىلىمنى ۋە ئۇنى نېمە قىلدى؟ ئۆگەتتى. تەئەللەمە دېگەن ئۆگەندى، ئەللەمە دېگەن ئۆگەتتى. ئۆگىنىپ ئۇنى نېمە قىپتۇ؟ ئۆگىتىپتۇ ئىككىنچى بىر ئادەمگە. ۋە قۇرئان ئوقۇپتۇ. مانا مۇشۇ كىشىنى ئەكېلىدۇ ئاللانىڭ دەرگاھىنىڭ ئالدىغا بىرىنچى بولۇپ. ئاندىن كېيىن شۇ كىشىنى كەلتۈرۈلىدۇ. كەلتۈرگەندىن كېيىن ئاللانىڭ قېشىغا پەرىشتە ئەكېلىدۇ. ئاندىن كېيىن تونۇتتۇرىدۇ ئاللا تائالا شۇ كىشىگە ئۆزىنىڭ نېمەتلىرىنى. مۇجاھىدقا بىر نېمەت، مانا بىر مۇنچە نېمەت بەردى. ئەمدى چۈنكى ئالىم بولۇش ئۈچۈن مانا بىر مۇنچە جىق ئىش كېتىدۇ ئەمدى. ئۇنىڭ پۇل بولۇشى كېرەك، تېنى ساغلام بولۇشى كېرەك، ئەقىل ھوشى جايىدا بولۇشى كېرەك. ئۇنىڭغا ئوقۇيدىغان ئۇستاز بولۇشى كېرەك، كىتاب بولۇشى كېرەك دېگەندەك، مانا جىق نېمەتلەر بولىدۇ. ئەمدى ئانىڭدا جىق بولسىمۇ، لېكىن ئاساسىي جەھەتتىن، تېنى ساغلام بولسا بولىدىغان گەپ. ئەمدى شۇ كىشىگە شۇ نېمەتنى، مۇشتاق نېمەت بەرگەنتىم دەپ، ئاشۇ ئوقۇشقا لايىقراق ھەم ئوقۇساڭ بىر نەرسە بىلالايدىغان، ئۆگىتەلەيدىغان بۇ نېمەتنى ساڭا بەردىم دېگەندىن كېيىن ئۇ ئادەم قوپۇپ، مەن دەپ ئۇنىڭكى تونۇيدۇ. ۋە راست، مەن ئوقۇپ تازا ئالىم بولغان دەپ. ئاندىن كېيىن ئاللا تائالا دەيدۇ، مۇشۇنداق نېمەتنى بەرسەم، شۇ نېمەتنىڭ قارشىسىغا سەن نېمە ئىش قىلدىڭ؟ دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇ ئادەم دەيدۇ، مەن ئۆگەندىم، مەن ھېلىقى دىنىي ئىلىمنى ۋە ئۆگەتتىم. مەن ئۆزۈم ئۆگىنىپ، ئۇنىڭدىن كېيىن مەن كىشىلەرگە بۇنى ئۆگەتتىم. ۋە سىلىنى دەپ قۇرئانى كەرىمنى شۇ نېمە قىلغان؟ ئوقۇغانتى. مەن سىلىنى نىيەت قىلىپ دېگەنتىم، خەق ئۇ نىيىتىم باشقا نەرسە يوقتى دەپ تۇرۇۋالدى ئەمدى. دېگەندىن كېيىن ئاللا تائالا دەيدىكى، يالغان ئېيتتىڭ. شۇنداق بۈيۈك ئالىم-دە ئەمدى ئۇمۇ. يا كىچىك ئالىم، چوڭ ئالىم. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن، ۋەلىكىن سەن ئۆگەندىڭ ئىلىمنى تاشۇكى دېيىلگەي، جەزمەن بىر ئالىم. سەن ئىلىم ئۆگىنىشتە مەن بىر ئالىم بولاي، خەق مېنى ئالىم دەپ، ناھايىتى ھۆرمىتى باركەن، ھەممە يەرگە بارسا، ئوڭ تۆگە چىقىدىكەن، ھەممە نەرسىنى بېرىدىكەن. مۇشۇنداق ئالىم بولۇپ مەن ياشاپ مۇشۇ دۇنيادا شۇنى كەسىپ قىلىپ، ئاندىن كېيىن بىر قىلسام بولىدىكەن، دەپ شۇنى دەپ نېمە قىلغان، ئوقۇغانتىن ئۇنى شۇنداق بولدى. ئاندىن كېيىن نېمە قىلىندى؟ ئاندىن كېيىن، ۋە جەزمەن ئوقۇغانتىڭ سەن قۇرئانى كەرىمدە تاشۇكى دېيىلگەي، جەزمەن قارى. ماشائاللا، ما ئادەم ئەجەب چىرايلىق ئوقۇيدىغان قارىمكەن دېگەن گەپ بولسۇن دەپ شۇنى ئوقۇغان، مېنى دەپ ئەمەس. پەس جەزمەن دېيىلىپ بولدى ئۇ گەپ ئۇ دۇنيادا. ئو، پالان قارى، پالان ئالىم، ۋاي ماشائاللا دەپ ئۇ دەپ بولدى، تۈگىدى ئۇ. دەپ ئاندىن كېيىن نېمە قىلىنىدۇ؟ بۇيرۇلىدۇ ئۇ ئالىمنى، ئۇ قارىلارنى، قارىنى. ئاندىن كېيىن سۆرىلىدۇ بۇ ئادەم يۈزىنىڭ يۈزىگىچە. سۆرىلىپ، ھەتتاكى بۇ ئادەم دوزاخقا تاشلىنىدۇ دەيدۇ. دوزاخقا تاشلىغاندىن كېيىن مەلۇم مۇددەتنىڭ ئۆزىدە شۇ گۇناھنىڭكى ئۆزىنى تارتىپ، ئاندىن كېيىن، ئىنشائاللا، ئاللانىڭ رەھمىتىدە جەننەتكە چىقىدۇ. پۈتۈنلەي كۆيۈپ كەتمەيدۇ ئەمدى. ئەگەر شىرك بولمىسا. ئۈچىنچى بىر ئادەم بار. بىر ئادەمكى ئاللا كەڭرى قىلدى، ئاللا تائالا شۇ ئادەمگە پۇل مالنى كەڭرى، دۇنيانىچۇ كەڭرى قىلىپ بەردى. ۋە بەردى ئاللا تائالا شۇ ئادەمگە مالنىڭكى سىنىپلىرىدىن، تۈرلىرىدىن، ئۇنىڭ مالنىڭ ھەممىسىنىڭ تۈرلىرىدىن بەردى. قاراپ باقسا باي، ئاجايىپ باي قىلىۋەتتى. باي قىلىۋاتقاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن شۇ ئادەمنى كەلتۈردى، شۇ باينى. باينى كەلتۈرگەندىن كېيىن ئاللا تائالا شۇ ئادەمگە بەرگەن نېمىتىنى نېمە قىلىدۇ؟ تونۇتتۇرىدۇ. بىلدۈرىدۇ. مەن مانا بەردىم دېگەندىن كېيىن، ئۇندىن كېيىن ئۇ ئادەم تونۇيدۇ. ۋاي راست دەپ. دېگەندىن كېيىن ئاللا تائالا دەيدىكى، ئۇنداق بولسا شۇ بەرگەن مال-مۈلكىنىڭكى قارشىسىغا سەن نېمە ئىش قىلدىڭ؟ دېسە، ئۇ ئادەم دەيدىكى، ما تەرەكتۇ مىن سەبىلىن. مەن قىلىپ قويمىدىم، مەن ھېچقانداق بىر يولدىكى ياخشى كۆرسە، شۇكى ئىنپاق قىلىنغان شۇ يولدا. مېگەنلا بولسا، مەن ئۇ يولدا مەن سېنى دەپلا مەن نېمە قىلدىم، لەكە. سېنى دەپلا مەن ئىنپاق قىلدىم. سېنى دەپلا شۇ يولدا مەن پۇل بەرگەنتىم. سىلى قا يولدا شۇ بېرىشنى سىلى ياخشى كۆرگەن بولسىلا، مەن شۇ يولدا پەقەت ئاشۇ ئاللا ئۆزلىرىنى دەپ بەرگەن پۇل مالنى مەن شۇنىڭ ئۈچۈن بەرگەنتىم مەن. باشقا مەقسىتىم يوقتى دەيدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا، كەزىپتە، ھەي يالغانچى. سەن شۇنى دەپ بەردىڭما؟ ئەمدى بۇ يەردە گەپ قىسقا ئەمدى. ئايەت دېيىلىۋاتقان گەپ شۇ مەزمۇن، شۇ شەكىلنى بىلدۈرىدۇ ئەمدى. ئەمدى ئاللا تائالا تۇرۇپ كەزىپتە، يالغانچى دېسە، ئەمدى ئىش تۈگىدى دېگەن گەپ. ئەمدى شۇ ئىش ئاشۇ دەرىجىگە، ئاللا يالغانچى دېگەن دەرىجىگە بارغۇچىلىك ئاشۇنداق ئىش بولغان ھارام. شۇ ئىسلام دىنىمىز نېمە، بۇ ئىشلارنىڭ ھەممىسى ھارام. شۇ رىياكار، رىياكار، ھەسەت نېمە دەيمىز ئۇنى؟ ھارام دەيمىز. ۋەلىكىن قىلدىڭ سەن شۇ ئىشلارنى ئاشۇ ئۇ يەر بۇ يەرگە بېرىپ پۇللىرىڭنى ئاشۇنداق قىلىش تاشۇكى دېيىلگەن. ئۇ نېمە؟ سېخىي ئادەمكەن دەپ، قولى ئوچۇق، مەرد، سېخىي ئادەمكەن دەپ، مۇشۇنداق دېيىلسۇن دەپ، سەن ئۇنى نېمە قىلىپ بولدۇڭ؟ شۇ يەرگە بەرگەنتىڭ. ئۇ نېمە قىلدى؟ دۇنيا دېيىلىپ بولدى ئەمدى ئۇ. دەپ ئاندىن كېيىن بۇيرۇلىدۇ. شۇ ئادەمنى مانا ئاللا پەرىشتە بۇيرۇپ ئاشتا ئەكېلىدۇ. ئۇندىن كېيىن بۇ ئادەمنى سۆرىلىدۇ. ئۇ ئادەمنى يۈزىگىچىلىك سۆرەپ ئاپىرىپ، ئاندىن كېيىن بۇ ئادەم دوزاخقا تاشلىنىدۇ. دوزاخقا ئاپىرىپ، ئاشۇ ئاپىرىپ گوپ پۇتە يوغان بىر تاشنى ياكى ئاشۇ سېسىق بىر نەرسىنى تاشلىغاندەك ئاپىرىپ گۆپپىتە تاشلىۋاتىدۇ. ئەمدى ئەلقا دېگەن گەپ، ئۈستىدىن پەسكە ئاشۇ گۆپپىتە تاشلىغاننى ئەلقا دەيدۇ ئەمدى. ئاستا قويغاننى ئەمەس. شۇ ئەلقا دەيدۇ. شۇ گۆپپىتە دېگىنىمىز شۇ. شۇنداق ئاپىرىپلا يەتكىرە دەپلا تاشلىۋالغان گەپ. كۆردۈڭمۇ، ئاللا مۇشۇنداق نېمەتنى بېرىپسەن، ئاللا ئۈچۈن قىلماي، سەن ئوقۇۋاتقان بولۇپ ئەھلى ئىلمى، كىشىلەر، ئەھلى ئىلمى بولغان كىشىلەرگە دېگەن گەپ، سەن ئاش كىتابىڭدا بار، ئىننەمەل ئەمال، سەن ئوقۇيسەن، ئاللانى، ئۇ، ھېلىقى زاھىر نېمە ئەمەس، نىيەت كېرەك دەپ، نىيەتنىڭ نېمە ئىكەنلىكىنى سەن بىلىپ تۇرۇپ، ئەمدى مۇشۇنداق قىپسەن دەپ، ئەمدى، بۇ ئەڭ بەك ئېغىر كېلىدىغىنى شۇ ئەھلى ئىلىم بولىدۇ، ئالىمغا. ئۇنىڭدىن باشقا ئىككىسىگىمۇ بولىدۇ. شۇنى ئاپىرىپلا ئاندىن كېيىن مۇشۇنداق قىلدىڭمۇ سەن دەپ، پەرىشتە ئاپىرىپ ئۇنى سەت كۆرۈپ، ئاپىرىپ گوپ پۇتى تاشلايدۇ. مۇنداق ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن بىز بۇ دىنىي ئىلىمنىڭكى ئۆزىنى نېمە دەپ ئوقۇشىمىز كېرەك؟ ئاللانىڭكى خالىس نىيىتىدە ئوقۇشىمىز شۇ كېرەك. قەتئىي دۇنيا مەنپەئەتى دەپ قىلماسلىقىمىز كېرەك. دۇنيا مەنپەئەتنى مانا مۇشۇ دىندا ئوقۇغان ئادەملەرنىڭ ئۆزى ئاللا رىزالىقى دەپ ئوقۇسا، ئۇ دۇنيالىقى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاپتوماتىك ھالدا ياخشى بولىدۇ. بۇ ھەدىسى بار. ھەم بۇ ئەمەلىيەت ئۆتكەن ئىش. شۇڭا دىندا ئوقۇغان مۇشۇ كىشىلەرنىڭكى تۇرمۇشنىڭكى ئەھۋالىنىڭ ياخشى بولۇشىچۇ بۇ ئەمدى. شۇڭا بىز نىيىتىمىزنى ناھايىتى توغرىلىشىمىز كېرەك. ئۇ نىيەت ئانداق قىپتۇ، ۋاي مۇنداق قىلدىم دېگەن ئۇ بىكار گەپ. ساقلىسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.